أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب اللعان. مانا بۇ كەشلەرنىڭكى، يەنى ئاياقلارنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. كەش. كەش كىيىشنىڭكى ھۆكمى، ئۇنىڭكى شەكلى، بولۇپمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كىيگەن كەشنىڭكى شەكلى، خۇسۇسىيىتى، ئالاھىدىلىكى مانا قانداقتى؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە كەلگەن ھەدىسى بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى مانا باب بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى نىئال دېگەن نەئلۇننىڭكى جەمئىسى. نەئلۇن دېگەن مۇشۇ پۇتىغا كىيگەن، يەنى قونچا يوق، شۇ ئاياقنىڭكى ئۆزىنى نىئال، يەنى نەئل دەيدۇ. ئەمدى بۇنىڭ ئىچىدە ئەمدى بىز ئەمدى نەئلۇن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ئاياق، يەنى كەش دەيمىز. ئەمدى خۇپپۇن دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ خۇپ ئۆتۈك، يەنى بۇ ھېلىقى سوغۇقتا يو كىيىدىغان، ئاشۇ كىيىدىغان ئاياقنىڭكى ئۆزىنى خۇپ دەيدۇ، يەنى خۇپپۇن، خۇپۇپۇن، خىپاپۇن. ئەمدى ماۋۇ پەقەت يازدا كىيىدىغان ئاياق. مەيلى بىزنىڭكى قونچىسىز ھازىر كىيىۋاتقان ئاياق، يەنى يازلىق ئاياقلار بولسۇن، ياكى بولمىسا ئىسسىق بەلباغدا مانا شۇ ھېلىقى كىيىدىغان كىشىلەرنىڭكى مۇشۇ توشەي شەكىلدىكى خۇرۇمدىن تىكىلگەن، مەسىلەن، ئالدى ئوچۇق، بىر ئىككى دانە مۇنداق يىپتەك نېمىسى بار، ھەممىنى نېمە دەيدۇ؟ ئۇنى نەئل دەيدۇ ئەمدى. بىرىنچى پەسىل. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبن ئۆمەر، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، مانا كىيىم كىيىدۇ، بىر كەشلەرنىڭكى يوق، ئۇنىڭدا تۈك يوق. يەنى تۈك يوق بىر كەشنى كىيگەنلىكىنى نېمە قىلدىم؟ كۆردۈم، دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئەمدى شۇ ھېلىقى، مانا بۇ ئىنسان بولۇش سۈپىتى بىلەن، ئەمدى بۇ ئىنسانلار نېمىنى كىيسە، شۇنى كىيدى ئەمدى. ھەم شۇ بىر ئەرەب مىللىتى بولۇش سۈپىتى بىلەن ۋە ئۇنىڭدىن باشقا شۇ 1000 يىلنىڭكى ئالدىدىكى ياشاش مەن ئېتىبارى بىلەن شۇ ئادەملەر شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە كىيەتتى؟ ئەمدى شۇنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى كىيىدۇ. كىيگەندىن كېيىن ئەمدى بىزنىڭكى يەنە تۈكى يوق بىر كەشنى كىيدى دېگەندىن كېيىن، ئەمدى تېرىنىڭكى ئۆزىنى بىز ئەمدى كۆن ھەم تېرە دەيدىغان نېمىمىز بارغۇ ئەمدى. كۆن دېگەن ئازراق بىر، مەسىلەن، تۈك بىر نەرسە بولۇپ قالدى دەيمىز، يۇمشاق. خۇرۇم دېگەن ھازىرقى، ھازىر ئىشلىتىۋاتقان، يەنى سىلىق. ئەمدى تۈكى يوق بىر كەشنى كىيگەنتى، ئۇنى كۆرگەنتىم دەيدۇ ئەمدى. تۈكى يوق دېگەنگە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ھايۋاننىڭكى تۈكى بار، مۇنداق كەشنىڭكى تۆپىگە بىر يەرگە بۇنداق بىر ئاياقلىرىمۇ باركەن. ئۇنداق ئاياقنى شۇ كىيمىگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كەشى بولغان ئىدى، شۇ كەشكە ئىككى قىبال بولغان ئىدى. يەنى ئىككى قىبال دېگەن، قىبالۇن دېگەن ئاشۇ ھېلىقى ھازىر ئىسسىق بەلباغدا كىيىۋاتقان ھېلىقى ئىككى پۇتىنىڭكى ئارىلىقىغا مۇنداق ئىككى دانە شۇ نېمە بار، يىپ، يىپتەك يوغان تانىدەك مۇنداق بەشمەرەك پۇتى ياكى ئۇنىڭكى يېنىدىكى پۇتىغا مۇنداق ئېلىپ قويۇپ، مۇنداق ئىككى تەرەپنى مۇنداق قىلىدىغان. ئۇنى قىبال دەيدىكەن. يەنى ئىككى دانە نېمىسى بارتى، شۇ باش تەرەپتە مۇنداق چەمگە تېشىپ، ئاندىن ئىككى تەرىپىنى، بىرسىنى يەنە ئارقا تەرىپىگە، يەنە بىرسى يان بىر تەرەپكە قىلىپ، پۇتىنىڭكى ھېلىقى ئۇششاق بارماقلىرىغا، باش بارماق، ياندىكى بارماق، مۇنداق بارماق كىرىدىغان ئاشۇنداق نېمە ئۇ ئاياق ئىكەن ئەمدى. يەنى يازلىق. يەنى ئىككى دانە ئاشۇنداق يىپى باركەن، يەنى يىپ دەيلى ئەمدى بۇنى. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى جابىر، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مېنى بىر ئۇرۇشتىكى مېنى قىلغان ئىدى. يەنى ئۇرۇش قىلغان، يەنى غازات قىلغان بىر ئۇرۇشتا مۇنداق دېگەنلىكىنى نېمە قىلدىم؟ ئاڭلىدىم. نېمە دېگەن دېسە، استكثروا من النعال. يەنى جىق كىيىڭلار، جىق قىلىڭلار، كەشنىچۇ، كەشلەرنى جىق قىلىڭلار. يەنى جىق قىلىڭلار دەيدۇ. يەنى كەشلەرنى جىق قىلىڭلار دېگەن، يەنى كەشنى جىق كىيىڭلار. يەنى داۋاملىق كەش كىيىپچۇ يۈرۈڭلار، يالاڭاياق مۇنداقچۇ تۇرماڭلار دېگەن گەپ. چۈنكى بىر ئادەم مەن ھەمىشە بولىدۇ، مەن ئۇلاق مىنگەن بولۇپ، مادامىكى كەش كىيسە. كەش كىيگەن ۋاقتىمىزدا مەن ئۇلاق مىنگەندەك مۇشۇنداق مىنىپ قالىدۇ دەيدۇ. ئۇلاق مىنگەن ۋاقتىمىزدا مەن ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، تۆگە مىندى يا ئات مىندى يا ئېشەك مىندى دەيلى. ئاشۇنداق مىنگەن ۋاقتىمىزدا بۇ ئادەمنىڭكى ئەمدى يەرگە دەسسەش نېمىسى يوق يەنى. يەرگە دەسسەش نېمىسى يوق بولغاندىن كېيىن ئۇ تىكەن كىرىپ كەتتى ياكى بولمايدۇ. ئويدۇڭغۇر يەر بىر يەرگە پۇتلىشىپ كەتتى، ئانداق مۇنداق دەيدىغان نەرسە يوق. ئۇ چاغدا ھايۋان مىنگەن ئۇلاق ئۆزى ئېلىپ مېڭىۋەرگەندىكىن. ئانداق بولغاندىكىن كەشمۇ مەن شۇنىڭكى رولىنى ئوينايدۇ. كەشمۇ شۇنىڭ رولىنى ئوينايدۇكى، سېنىڭ پۇتۇڭغا ئۇنداق شوخا، ئۇنداق ئۇششاق-پۇششاق بىر نەرسە كىرىپ كەتمەيدۇ، پۇتۇڭمۇ بىر يەرگە ئۇرۇلۇپ كەتمەيدۇ. ھەم سوغۇق، ھەم ئىسسىقتىن مېنى ساقلايدۇ دېگەن بولىدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى كەش كىيسە سىلىنىڭ بىرىڭلار پەس باشلىسۇن ئوڭ تەرەپتىن، ئوڭ پاينى مانا باشتا كىيسۇن. قاچانكى تارتسا شۇ بىرىڭلار شۇ كەشنى پەس باشلىسۇن، مەن سول تەرەپتىن باشلاپ، ئاندىن سول تەرەپتىكى ئاياغنى سېپ، ئۇنىڭدىن كېيىن ئوڭ تەرەپنى شۇ سالسۇن، دېدى، دەيدۇ. مانا تاشۇكى بوغاي ئوڭ تەرىپى شۇ ئىككى ئاياغنىڭكى بېشى بوغايكى كىيىلىدۇ. يەنى كىيىلىدىغان ھالەتتىكى باش تەرىپى ئوڭ بولسۇن. ۋە شۇ ئىككى ئاياغنىڭكى مانا ئاخىرى بولسۇنكى تارتىلىدۇ. يەنى ئاخىرى نېمە؟ سول دەيدۇ ئەمدى. ئەمدى سالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا بۇ ھېلىقى تاشۇكى بولسۇن ئوڭ پۇت، شۇ ئىككىسىدىكى ئەۋۋىلى بولسۇن ئوڭدىن كىيگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەمدى سولنى سالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككىسىدىكى ئاخىرى تارتىلىدىغان سولچۇ، نېمە، ئوڭ بولسۇن. يەنى ئوڭ ئاخىرى تارتىمىز، كىيگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە ئوڭ بولىدۇ. ئەمما سالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەڭ ئاخىرقى بولىدىغان گەپ ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە. ئەمدى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا ئاياغ كىيگەن ۋاقتىمىزدا ئوڭ تەرەپتىن باشلاش بىر سۈننەت. ئەمدى ئاياغنىڭكى ئۆزىنى شەكلى مۇنداق كىيىپتۇ، ئۇ بىر ئادىتى سۈننەت بولسىمۇ، ماۋۇ سۈننەت ھۇدانىڭكى نېمىسىدىن، قاتارىدىن. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ماڭمايدۇ، سىلىنىڭكى بىرىڭلار بىر پاي كەش بىلەن ماڭمايدۇ، ئۇنداق ماڭسا چوق بولمايدۇ. ليحبها جميعا أو لينعلهما جميعا دەيدۇ. مانا تاشۇكى يالىڭاچ قىلسۇن، شۇ بىرىڭلار شۇ ئىككىلىسىنى ھەممىسىنى، يەنى ھەممىسىنى ئايىغىنى شۇ سېۋاتسۇن. يەنى يالىڭاچ ئىككىلا پۇت مۇنداق ماڭسۇن. ياكى كەيسۇن، كەش قىلىپ كەيسۇن. شۇ بىرىڭلار شۇ ئىككىلا پاينىڭكى ئۆزىنى، ھەممىسىنى شۇ ئىككىلا پاي كەش قىلىپ شۇ كەيسۇن. ئۇ بىر پاينىڭكى ئۆزىنى كىيىپ، يەنە بىر پاينى مۇنداق يالىڭاچ مېڭىپ ئىككى پۇتنىڭكى بىرىنى ئۇنداقچۇ قىلمىسۇن دېدى، دەيدۇ. ئەمدى يۇخپى. بىز ئەخپا يۇخپى دېگەن، بۇ ھېلىقى تارتىۋەتتى، يەنى كەشسىز ماڭدى دېگەن گەپ. ئەسلى ھەپىيە يەخپا دېگەن، ھاپى دېگەن، بۇ ھېلىقى ھەپىيە يەخپا دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ يالىڭاچ بولدى، ھاپىن، پۇتىدا ھېلىقى كىيىم نېمە يوق، ئاياغ يوق. مۇنداقچۇ ماڭدى دېگەن گەپ. ئەمدى ئەخپا يۇخپى دېگەن يالىڭاچنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە يوق قىلىۋاتقاندىكىن، ئەپ-ئەدەپ بابىدا بولغاندىكىن، مانا يالىڭاچنى يوق قىلغان ھالەتتە ئۇ ئادەم ھەممىسى كەيسۇن. يەنى ئاياغچۇ كەيسۇن دېگەن گەپ. يەنى يالىڭاچ ئەھبا يۇقبى. بۇ يەنى يالىڭاچ، قىسسا چۈشۈپ كېتىش ھەممىسىنى دەيدۇ. ئەۋ ئەنئەلە يۇنئىلۇ، نەئەلە يەنى كەش كەيدى، ئەنئەلە كەش كەيدۈدى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە يا ئىككىلىسىنىڭكى ئۆزىنى، ئىككىلا پۇتقا شۇ ھەممىسىنى كەشنى شۇ كەيدۈسۇن دەيدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، جابىر دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئۈزۈلسە شۇ بىرىڭنىڭكى، قاچانكى ئۈزۈلسە شۇ كىشىنىڭكى كەشىنىڭكى يىپى، نېمە قىلسا، ئۈزۈلۈپتۇ. ئەمدى شىسئۇن دەيدۇ، شىسئۇن دېگەن، ئەنە شۇ ھېلىقى ئاياقنىڭكى، يازىق ئاياق دەيلى، شۇ بۇرۇنقى دەۋرنىڭ يىپتە تېرە تىككەن. شۇنىڭكى، ئاياقنىڭ تۆپە تەرىپىگە ئىككى تال يا ئۈچ تال يىپ بولىدۇ يا، ئۇنى شىس ھەم قىبان دەيدىغان گەپ. شۇ يىپى نېمە قىپتۇ ئەمدى؟ ئۈزۈلۈپتۇ. ئۈزۈلگەندىن كېيىن تۇتۇپ تۇرغان شۇ نەرسە شۇ يا. ئۇنداق بولسا ماڭمايدۇ، بىرىڭلار بىر كەشتە ماڭمىسۇن. ھەتتاكى نېمە قىلسۇن؟ مانا ئىسلاھ قىلسۇن، مانا تۈزىسۇن. شۇ بىرىڭلار شۇ ئۈزۈلۈپ كەتكەن يىپنى نېمە قىلسۇن؟ تۈزەپچۇ، مۇنداق كەيسۇن، ئىككىلا پۇت بىلەن ماڭسۇن دەيدۇ. كەيسۇن دەيدۇ. ۋە يەنە ماڭمايدۇ بىرىڭلار، مانا بىر ئۆتۈك بىلەن. ئۇنداق بىلەن ماڭمايدۇ. ۋە يەنە يېمەيدۇ، ئۇ بىرىڭلار ئۆزىنىڭكى سول قولى بىلەن يېمەيدۇ. ۋە يۆگەلمەيدۇ ئۇ بىرىڭلار بىر كىيىم بىلەن. ئىچىدە بىر كىيىم يوق، پەقەت يوغان، ھېلىقى يوتقاندەك ياكى داسقاندەك بىر كىيىم مۇنداق يۆگىلىپلا بۇنداقچۇ قىلمىسۇن دەيدۇ. ئەمما ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كىيىمچىلىك، يەنى كىيىم تىكىشنىڭكى ئۆزى ئۇنچە تەرەققىي قىلمىغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە يوغان لاتتا بىدەگە بولسا، شۇ يۆگەپلا مۇنداق كىيىۋالىدىغان گەپ ئەمدى. ۋە يەنە ئورالمىسۇن شۇ بىرىڭلار سامما، ھېلىقى سامما شەكلىدە. يەنى ھېلىقى سامماكى، يەنى گاز، يەنى ئۇ، مانا بۇ ھېلىقى شەكىلدىكى ھېچقانداق مىدىرلىغىلى بولمايدىغان، مۇشۇنداقلا ھەممە ئەزانى مۇنداق تېڭىپلا، بۇنداقچۇ قىلمىسۇن دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ئىلتەھەپە، يەلتەھىپۇ، لىھاپ، يەنى يوتقان، يەنى يوتقاندەك يۆگىلىپ ئۇنداقچۇ قىلمىسۇن دەيدۇ ئەمدى. ئىھتەبا، يەھتەبى دېگەن ئۇمۇ يەنە خىبا شەكلىدە، مۇنداق بىر كىيىمچۇ كەيمىسۇن، يۆگەپ دېگەن گەپ. ئۈچىنچى پەسىل، ئەمدى بۇ ھېلىقى ئىھتىبا دېگەن، ئاشۇ يۆگىلىپ، ئاشۇ ھېلىقى سۆڭگەش يەردە ئولتۇرۇپ، ئىككى پۇتى مۇنداق تىزىغا، نېمە، ماۋۇ زاڭغا مۇنداق يۆلەپ، ئاندىن كېيىن مۇنداق، كېيىن مۇنداق ئۇلداق ئولتۇرمىسۇن. چۈنكى ئۆرەت ئايەت ئاشكارا بولۇپ قالىدۇ دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى ئىشىك كىيىم، تاش كىيىم دەيدىغان ھازىرقى دەۋردەك ئۇنداق بولمىغاندىكىن ئەمدى ئۇ. ئىككىنچى پەسىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كەشى ئۈچۈن ئىككى يىپ بېرىتى. مانا مۇسەننا شىراكۇھۇما. ئىككى قىلغان ھالەتتە شۇ ئىككى كەشنىڭكى ئىككى يىپى. يەنى شۇ ئىككى كەشنىڭ ئىككى يىپى ئىككى ئىكەن، ئىككىلىك. يەنى بىر ئەمەس، بەزى بىرمۇ قىلىپ قويدى يا، بەزى ئىككىلىك، مۇشتاق نېمە قىپتۇ، قىپتۇ دەيدۇ ئەمدى. مۇشتاقتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كەشى دەيدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى جابىر، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇكى كەيگەي بىر ئادەم، مانا كەش كەيگەي بىر ئادەم ئۆرە تۇرۇپ. ئۆرە تۇرۇپ كەش كىيىشتى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇنىڭدا نېمە قىلدى؟ توستى دەيدۇ. ئەمدى بۇ ھېلىقى ئۆرە تۇرۇپ بۇ كەش كىيىشنىڭكى ئۆزى، بۇ مەسىلەن، ئاياغ، كەش بىر نەرسىنىڭكى ئۆزىدە ئۆرە تۇرۇپ كەيسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاياغنىڭكى يىپىنى، مانا چىگىدىغان نېمىچۇ بار. ئۇ چاغ يىپىنى چىگىپ قېلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ماڭغاندا ئاياغچۇ شۇ ھېلىقى چىڭ تۇرماي، مۇنداق بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى قائىدىسى شۇ، ئۇ نېمە قىلىپ، ھەم ئولتۇرۇپ تازا شۇ چىڭىتىپ مۇنداقچۇ كەيسە بۇ ياخشى، دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى ئۆرە تۇرۇپ، يەنى كەيسە دېگەن ۋاقتىمىزدا، ئۆرە تۇرۇپ كەيگەن ۋاقتىمىزدا ئۇ ئادەم جاپا تارتىپ قالىدۇ. ئاياغ كەيگەن ۋاقتىمىزدا، مەسىلەن، يىپى بار نېمە بولسا جاپا تارتىدىغان گەپ. جاپا تارتىپ قالغاندىكىن جاپا تارتىش ئوبدان بولمىسا ئولتۇرۇپ، مۇنداق نېمە قىلسۇن، كەيسۇن دېگەن گەپ. ئەمما ئۇ يىپى نېمە يوق، ئۇ چاغدىكى ئۆزىدە، يىپ يوق، مەسىلەن، كىيىپلا ماڭىدىغان، مۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇچۇ بولىدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەت قىلدى. ۋە بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئىبن ماجە، ئەبى ھۇرەيرىدىن رىۋايەت قىلغان دەيدۇ. قاسىم ئىبن مۇھەممەدتىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئائىشە. بەزى ۋاقىتتا مېڭىپ قالدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كەش بىلەنمۇچۇ مېڭىپ قالدى دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە جەزمەن مانا بۇ ئائىشە ماڭغان ئىدى بىر كەش بىلەن، ئۆزى ماڭغان دېگەن گەپكەن. بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما سەھىھ. يەنى ئائىشەم ئۆزى بىر كەش بىلەن ماڭدى دېگىنى سەھىھ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداقچۇ مېڭىپچۇ قالمىغان. ئەمدى مېڭىپ قالدى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، بۇ دۇرۇس يۈزىسىدىن ياكى بولمايدۇ يەنە بىر ئاياقنىڭكى ئۆزى، ئۇ چاغدا يىپى، ئۇ چاغدا ئۈزۈلۈپ، ئۇ نېمە قىلغاندىكىن، ئاشۇنداق مەلۇم مۇددەت يا ئازراق بىر مۇددەت مېڭىپ، ئاشۇنداقچۇ مېڭىپ قالغان دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھېلىقى، يەنى ھۈنەر نېمىسىمۇ ئاز. ئۇ ھېلىقى ھەممە نەرسە ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى ناھايىتى ھېلىقى تۆۋەن بولغاندىكىن، مۇشۇ ئىشلەپچىقىرىش، ھۈنەر، سەنئەت نېمىسىدە ئەمدى. ھازىر ئەمدى كىيىدىغان كىيىم-كېچەك، ئۇ ئاياقلارنىڭكى جىقلىقىدا بىر ئادەمنىڭكى بىر قانچە ئايىغى بولمىسا بولمايدىغان ھالەتكە كېلىپ قالدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ كىيەلىسە ئاياق يوق. شۇ بولۇپ قالسىمۇ بىرەر ئايىغى بار، ژىللاپ، ژىللاپ. شۇنى كىيىدىغان گەپ ئەمدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس، سۈننەتنىڭكى قاتارىدىندۇر. قاچانكى ئولتۇرسا بىر ئادەم شۇكى، نېمە قىلغاي، سالغاي ئۆزىنىڭكى كەشىنى. ئۆزىنىڭكى ئىچكى كەشىنى سېلىشنى مانا ئىرادە قىلغان بولسا، ئۇ چاغدا قويىدۇ بۇ ئادەم شۇ ئىچكى كەشىنى ئۆزىنىڭ بېقىنىغا. ئەمدى بېقىنىغا قويسۇن، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بېقىنىغا قويمىسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، ئۇ ھېلىقى ئادەمنىڭكى ناماز ئوقۇپ، ئۇنىڭ قالغان ۋاقتى ئۆزىدە، دىلى، كۆڭلى بۇ رەسمىي ھېلىقى خۇشۇ، تەزەررۇ بىلەن تۇرماي، ئۇ ھېلىقى ئايىغىم قانداق بولغاندۇ، ئاياغ قىلىپ قويسام ئېلىپ كەتكەنمىدۇ دەيدىغان، مانا مۇشۇنداق ھالەتچۇ بولىدۇ. ئەمدى ئۇ ئاياغ دېگەن ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىممەت، ھەم ئۇ ھېلىقى ماتېرىيالنىڭكى ئۆزىمۇ كەم، ئۇنداق بولغاندىكىن بىر ئاياغنى ئېلىپ كىيمەكمۇ ناھايىتى بىر زور بىر ئىش. شۇڭا سۈننەت قاتارىدا ئەمدى بېقىندا تۇرسۇن دېگەن گەپ. مانا ھازىر ئەمدى بۇلار، بۇ نېمە قىلىپ، بەزىدە بېقىندا قويماي، شۇ يېنىغا قىممەت باھالىق نېمە بولسا، خاشا خالتىغا سېلىپ، يېنىغا بىللە ئېلىپ ماڭىدۇ ئەمدى. يەنى ھازىر ئەمدى ھەر مەسچىتنىڭكى ئەمدى شۇ كىيىم، ئاياغ قويىدىغان يەرلىرى بار، يەنى ئاچقۇچ قىلىپ، ئۇ چاغنىڭ ئۈستىدە. ئىبنى بۇرەيدەدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ، شۇنداق دەپكى، جەزمەن نەجاشى مېنى سوۋغات قىلغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئىككى قارا ئۆتۈكنى. كى ئۇ سادا. يەنى ئۇنىڭدا ھېچقانداق ساجەج. يەنى ئۇنىڭدا ھېچقانداق گۈل ياكى مۇنداق بىر نەرسە يوق. پەقەت قاپقارا ئىككى دانە بىر ئۆتۈكنى نېمە قىپتۇ؟ ھەدىيە قىپتۇ. ھەدىيە قىلغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى شۇ نېمە قىلدى؟ كىيگەنتى دەيدۇ. ئەمدى كىيگەندىن كېيىن، بۇ نېمىنىڭ تېرىسى، بۇ نېمە، پاكىزمۇ، پاكىزمۇ يا ئەمەسمۇ دەپ سورىماستىنلا، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ كىيگەن دەيدۇ. چۈنكى ھىدايەت، دېمەك، ھەدىيە قىلغان ئادەمنىڭكى ئۆزى ئۇ ياخشى. مەسىلەن، شۇ ھەدىيە قىلغان ئادەم بۇ نەجاشى نېمە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمان. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كۆرمەي تۇرۇپ، مۇسۇلمان بولغان ئادەم. ئانداق بولغاندىن كېيىن، بۇ ھەدىيە قىلغان ئادەمنىڭ ئۆزى شۇ ياخشى ئوبدان مۇسۇلمانلا بولسا، بۇنىڭكى نېمە ئىكەنلىكىنى سورىماستىن، مانا قوبۇل قىلىپ ئىشلەتسىچۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىبنى ماجە رىۋايەت قىلدى ۋە زىيادە قىلدى ئىمام تۇرمۇزى، ئىبنى بۇرەيدىدىن، ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاندىن كېيىن كىيىپ، ئاندىن كېيىن تەرەت ئالدى ۋە مەسىھ قىلدى، ئىككىسىنىڭكى ئۈستىگە نېمە قىلغان؟ مەسىھچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى كىيگەن ۋاقتى ئۆزىدە، تارتى بىلەن كىيىپتۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن تەرەت سىنىپ كېتىپتۇ. ئۇندىن كېيىن تەرەت ئېپتۇ. تەرەت ئالغاندىن كېيىن پۇتى جۇمۇس بولىدۇ يەنى. شۇ ئۆيدە تۇرغان ئادەمگە بىر كېچە كۈندۈز مانا شۇ ئۆتۈك، مانا بولغان بۇ كىيگەن بولسا، تەرەتنىڭكى ئۈستىگە ئۇنىڭدىن كېيىن تەرەت سىنىپ كەتكەن بولسا، بىر كېچە كۈندۈز مەسىھ قىلىش نېمىسى بولىدۇ؟ ھەققىچۇ بولىدۇ ئەمدى. بابۇ تەرەججۇلى. مانا بۇ تاراشنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. تاراش. ئەمدى بۇ يەردە تەرەججەلە يەتەرەججەلۇ. تەرەججۇل دەيدۇ. يەنى بۇ نېمە قىلىش؟ ساقال، بۇرۇتلار ۋە ساقال ۋە چاچنى تاراش. مانا مۇشۇنىڭغا ئالاقىدار بولغان نېمە بۇ؟ باب. يەنى چاچنى قانداق تارايمىز؟ ساقالنى قانداق تارايمىز؟ نېمىدە تارايمىز؟ چاچنى قويغان ۋاقتىمىزدا قانداق قويىمىز؟ قايسى شەكىلدە؟ مانا مۇشۇنىڭكى نېمىسى ئۇ؟ بابى. ئەمما شۇنىڭ بىلەن بىرلىكتە، بۇ ھېلىقى مۇشۇ چاچقايۇ ساقالغا ئائىت بولغان، مانا ھەر خىل مەزمۇندىكى يەنە باشقا نېمىلەر بار، ئىشلارچۇ بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدىچۇ توختىلىدۇ بۇ ھەدىستە. بىرىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە: بېرىپتىم مەن، تاراپ قويۇپتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بېشىنى، ۋاھالۇكى مەن ھايىز ئىدىم. مەن ئادەت كۆرگەن ۋاقتىمىزدىمۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بېشىنى تاراپچۇ، ئاشتاقچۇ قىلىتتىم، دېدى، دەيدۇ. ئەمدى بۇ دېدى، بۇ مۇنداق تارايتتىم دېگەن گەپنىڭكى ئۆزى، مەن ئادەت كۆرگەن ۋاقتىمىزدىمۇ مەن ئەر-ئايال بىر ئۆيدە تۇرتتى. مانا شۇ ھېلىقى، شۇ ئىشنى، يەنى جىما دېگەن ئىشنى قىلمىسىلا، قالغان ئىش بىر-بىرسىگە نېمە ئۇ؟ ھالال. ئانداق بولغاندىن كېيىن، بىر-بىرسىنىڭ بەدىنىنى تۇتۇشامدۇ، قانداق قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولۇۋېرىدۇ دېگەن گەپ. بۇ گەپنى دېيىشتە، مانا بۇ ئالدىنقى دەرسلەردىن ئۆتتى، ھېلىقى كىتابۇ تاھارەت نېمىدە، يەنى ھەيز بابىدا بۇ يەھۇدىيلارنىڭكى كۆز قارىشى. يەھۇدىيلار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ مەدىنەنىڭكى ئەتراپىدا ياشىغان جىق، ھېلىقى بىر قانچە قەبىلە يەھۇدىي بولغاندىكىن، بۇ يەھۇدىيلار قىلىقى ئاندىن كېيىن شۇ مەدىنەنىڭكى خەلققە سىڭگەن گەپ. سىڭىپ بۇ ئادەتكە، ئايال كىشى ئادەت كۆرۈپ قالسا، بىر ئۆيدە تۇرساق بولمايدۇ. بىر يەردە تۇرۇپ تاماق يېسەك بولمايدۇ. ئايرىم بىر ئۆيدە يېتىش كېرەك. ئايرىم بىر يەردە تاماق يېيىش كېرەك دەپ ئاغرىپ، مۇشۇنداق ناھايىتى سەت كۆرۈپ، پەس كۆرۈپ، مۇشۇنداق قىلغان بىر ئادەت بار. بۇ ئاندىن كېيىن شۇ مەدىنە خەلقىگە بۇمۇ سىڭگەن گەپ. سىڭگەندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن، شۇ ئايەت چۈشىدۇ. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلدى؟ توغرىچۇ ئەمەس دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ توغرا تەلىمات بەردى. بۇنى ئايشەممۇ مۇشۇ گەپنى دېگىنىچۇ شۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە. يەنى دېمەك، يەنە بىرسىگە ئەمدى بۇ ھېلىقى ئايالى ئېرىنىڭكى مۇشۇنداق چېچىنى تاراپ قويسا نېمە ئۇ؟ بولىدۇ يەنى. خىزمىتىنى قىلىپ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، فىترەت بەشتۇر، دېدى. ئەمدى پىترەت دېگەن نېمە؟ خىلقەت. ئەسلى پەتەرە يەپتۇر دېگەن بىر نەرسىنى ھېلىقى يېرىلىپ چىققان پارچە، ھېلىقى يېرىلىپ چىقىپ، يېڭىدىن پەيدا قىلغان نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ فىترەت دەپ ئاتىلىدۇ. يەنى ئىنسانلارنىڭكى ئەسلى ئاشۇ تۇغۇلۇپ، يەنى ئاشۇ ئانىسىنىڭكى قارنى چىققان ۋاقتى ئۆزىدە، شۇ تۇغۇلغان ۋاقتىنىڭ ئۆزى، تۆرەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدىكى ئەسلى تەبىئىي ئىش دېگەن گەپ. ئەسلى تەبىئىي ئىش. ئەمدى ما يەردە بۇ پىترەت دېگىنى، يەنى قەدىمىي بىر سۈننەت. يەنى قەدىمىي سۈننەتكە، يەنى پەيغەمبەرلەرنىڭكى تارىختىن بۇيان ئېلىپ كېلىۋاتقان نېمە ئۇ؟ سۈننەت ئادىتى. يەنى قىلىدىغان مۇھىم سۈننەتلىرىچۇ بۇ دېگەن گەپ. ئەمما ئۇنىڭدا بەش دەيدۇ، باشقا يەردە قانچە ئىدى؟ 10 ئىدى ئەمدى. ئۇنى پەيغەمبەر بۇ يەردە نېمە دېدى ئەمدى؟ پىترەت بەش دېدى. بىرسى خەتمە قىلىش. مانا ئەر كىشىنىڭكى ئۆزىنى، ئوغۇل بالىنىڭكى ئۆزىنى، بولۇپمۇ 7 ياش كىرگۈچە ئارىلىقتا بولغان ئارىلىقتا ياكى ئۇنىڭدىن كىچىك ۋاقىتنىڭكى ئۆزىدە ئوغۇل بالا بولسا، ئەركەكلا بولسا ئۇنى خەتمە قىلىش، بۇ بىر نېمە؟ ئۇ پىترىتى سۈننەت. مانا بۇنى نېمە دەيدۇ ئۆلىمالىرىمىز؟ بەزى ئۆلىمالار ۋاجىپ دەيدۇ. بۇ ئىسلامنىڭكى شوئارى. يەنى بىر مۇئمىن، بىر مۇسۇلمان بىلەن مۇسۇلمان ئەمەس بولغان كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرق مۇشۇ خەتمىدىن بىلىنىدۇ. بۇ ئەسلى ئۆرەت جايىنى يېپىش پەرز. ئەمدى پەرز بولغاندىن كېيىن خەتمە قىلىمەن دەپ ئۇنى ئېچىپ مۇنداق قاراپ قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ يەنى خەتمە قىلىشنىڭكى ئۆزى ناھايىتى چوڭ بىر ئىبادەتكەن بۇ، ئادەتكەن، چوڭ بىر ئىشكەن دېگەنلىكنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. شۇڭا كۆپ سانلىق ئالىملىرىمىز بۇ خەتمە قىلىشنىڭكى ئۆزى بىر مۇسۇلمانلىقنىڭكى بىر شەكلى ھەم ئىپادىسى ھەم ۋاجىپ دەپچۇ قارايدۇ. ناھايىتى مۇھىم. ئىككىنچىسى ئىستىھداد. يەنى تۆمۈر نەرسىنى نېمە قىلىش؟ ئىشلىتىش. يەنى ئەرنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ۋە ئالدى، ئارقى ۋە قولتۇق، ئۇ يەر، بۇ يەر تۈكنى ئىشلىتىشتە، مانا تۆمۈرنى نېمە قىلىش كېرەك؟ مانا تۆمۈر ئەسۋابنىچۇ ئىشلىتىپ، ئۇ تۈكنىچۇ ئېپچۇ تۇرۇشچۇ كېرەك دەيدۇ. بۇ بىر سۈننەت. مانا ئىسلام دىنىمىزنىڭكى بىر نېمىسى ئۇ سۈننىتى. مانا ئىسلام دىنىمىز، مانا پاكىزلىقنىڭكى ئۆزىدە، مانا ئاش يىلدىن تارتىپ 1000 يىلدىن ياقى مۇشۇنداق، مۇشۇ تەلىماتنىچۇ بېرىۋاتىدۇ ئەمدى. مانا بېرىپ، مانا ئادەمنىڭكى مۇشۇ ئوشۇق تۈكنىڭكى ئۆزىنى بەدەننىڭكى ئۇ يەر بۇ يېرىگە قويماسلىقچۇ كېرەك. بۇ بىر نېمە ئۇ؟ ئەسلى خىلقەت. ئەسلى بۇ چىقماسلىقى كېرەك. ئەسلى تەبىئىيدە، ئەمما بۇ مەلۇم سەۋەبتىن چىقىپ قالغاندىن كېيىن، بۇ ھېلىقى، ئۇنىچۇ ئېپ تۇرۇشچۇ كېرەك. ھەم پەيغەمبەرلەرنىڭ نېمىسى ئۇ؟ سۈننىتى. شۇ بۇ ھېلىقى ئىستىھداد قىلىش مەسىلىسىدە، شۇ بەزى ھەدىسلاردا، مەسىلەن، 40 كۈن دەيدۇ. مەسىلەن، تىرماقنى ئېلىش، مۇشۇ ئالدى ئارقىدىكى، قولتۇقتىكى، ئۇ يەر بۇ يەردىكى تۈكلەرنى ئېلىش دېگەنلىكنىڭكى مەسىلىسىدە، مەسىلەن، ھەپتە جۈمەدە بىر قاتار ئالىتى تىرماقنى دەپ مۇشۇنداقمۇ بار. مەسىلەن، جىنسىي ئەزا نېمە بولغان بولسا، ئۇ تۈكنى قىلىپ تۇرغان ۋاقتىدا 40 كۈندىن ئېشىپ كەتمەس تۆۋەندە كېلىدۇ. ئەمدى يەنە 20 كۈن ئەتراپىدا قىلىدۇ دەپ ئاشۇنداق بار. يەنى دېمەك، داۋاملىق پاكىز ھالەتتە نېمە قىلىش كېرەك؟ تۇرۇشچۇ كېرەك. بۇنى ئۆستۈرۈپ، ئۇنداق سەتلىشىپ، ئۇنداق قىلىشچۇ بولمايدۇ. بۇ مانا مۇسۇلمانلارنىڭكى نېمىسى؟ مەدەنىي. مانا مەدەنىي بىر ئەھۋالىنى نېمە قىلىدۇ؟ بۇ بىلدۈرىدۇ. مەسىلەن، مۇسۇلمان بولمىغان كاپىرلارچۇ؟ مانا مۇنداق. ئىككىنچىسى، بۇرۇتنى قىرقاش. بۇرۇتنى قىرقىش. يەنى بىر مۇسۇلمان مۆمىننىڭكى بىر ئىپادىسى، بۇرۇت چىققان بولسا، بۇرۇت بولغان بولسا، ئۇ چاغدىكى ئۆزىدە، مانا بۇ ئادەم بۇرۇتنى نېمە قىلىپ تۇرۇش كېرەك؟ قىرقىپ تۇرۇش كېرەك. بەك ئۆستۈرۈۋەتمەسلىكچۇ كېرەك. ئەمدى بۇرۇتنىڭكى ئۆزىنى مانا ئۆستۈرۈپ قېلىشنىڭكى ئۆزى، مانا مۇسۇلمان بولمىغان غەيرىي كىشىلەرنىڭكى بىر نېمىسى، ئۇ بەلگىسى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ ساسانىيلار سۇلالىسىنىڭكى، يەنى ئىرانلىقلار ئاشۇ بۇرۇتنى ناھايىتى يوغان قويۇپ، مۇشۇنداق قويۇپ، ساقىلىنى قىرقىيدىغان ئىشى باركەن. ئەمدى ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدىمۇ، مەلۇم يەرلەردە، مەسىلەن، بىز ياشاۋاتقان يەرنىڭكى ئۆزىدە بۇ ئۆزىنىڭكى باشقا بىر تائىپە ئىكەنلىكىنىڭكى سىمۋولى قىلماقتا ھازىر. مۇشۇ بۇرۇت مۇنداق قويغانلىقنىڭ ئۆزى، بۇ باشقا بىر مەزھەپنىڭكى ئۆزىنى قىلىدۇ ئەمدى. مىللەتچىلىك ياكى بىلمىدىم. مانا تىرماقلارنى ئېلىش. مانا پۇت قولنىڭكى تىرمىقىنى ئېلىپ تۇرۇشمۇ ئۇ نېمە ئۇ؟ پىترەت. ئۇمۇ نېمە ئۇ؟ پىترەت. مانا يەنە بىرسى قولتۇقنىڭكى تۈكىنى يۇلۇش. دېدى ئەمدى. ئەمدى، بۇرۇتنى قىرقىشقا، مەسىلەن، ئۇ چاغنىڭ قاچا بىر نەرسە بولسا بولىدۇ. تىرماقنى ئېلىشنىڭكى ئۆزى، مانا بۇ ھېلىقى پىچاق ياكى تىرماق ئوخشاپ بار. ئەمدى قولتۇقنى يۇلۇش دەيدۇ. نەتەپە دېگەن يۇلدى دېگەن گەپ. ئەگەر ئۇ ئادەمگە نىسبەتەن يۇلۇش ئىمكان بولسا، مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە بۇ ناھايىتى تەرەققىي قىلىپ كەتتى ھازىر. مانا ئاشۇ شەكىلدە يۇلۇپ قىلساقمۇچۇ بولىدۇ ئەمدى. يەنى دېمەك، قولتۇقنىڭ تۈكىنى ئۇزۇن قويۇشچۇ بولمايدۇ ئەمدى بۇ دېگەن گەپ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئۆمەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، خالىفۇل مۇشرىكىن. سىلەر مۇشرىكلارغا مۇخالىپەتچىلىك قىلىڭلار. يەنى مۇشرىكلار، مانا كاپىرلار نېمە قىلسا شۇنى دوراپ، ئەينەن ئۇنداق ئىشنى چۇ قىلىۋالماڭلار. مانا ئۇلارغا ئىمكان بار، دورىماي، مانا ئۇلارغا مۇخالىپەتچىلىك قىلىپ، شۇنىڭكى زىتى بولغان ئىشلارنى، شۇ قىلغان ئىشلىرىنىڭكى زىتىنى چۇ قىلىڭلار. مانا ئۇ ئىش مەسىلەن، ئادەتتە يا ئۆرپ-ئادەتتە قىلىۋاتقان ئىشلاركەن. ئەينەن قىلماي، ئۇنىڭ زىتىنى چۇ قىلىڭلار. سىز مۇئمىن بولغاندىن كېيىن ئايرىمچە بولسۇن. شۇ قاتاردا نېمە دەيدۇ ئاندىن؟ ئەۋفۇل لىھا. ساقىلىڭنى كامىل مۇكەممەلچە قويۇڭلار، يەنى ئۇزارتىڭلار. ۋە قىسقارتىڭلار، بۇرۇتۇڭلارنىچۇ قىسقارتىڭلار. مانا بۇ نېمە ئۇ؟ مۇشرىكلەرگە مۇخالىپەتچىلىك قىلىشنىڭكى بىر شەكلى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەنە بۇ يەردە دېگىنىمىزدەك، مانا مۇشرىكلارنىڭ ئۆزى بۇرۇتى ناھايىتى ئۇزۇن قويىدىغان، ساقىلىنى قىسقارتىپ، يەنى ئېلىپ تۇرىدىغان مۇشۇنداق بىر ھالىتى باركەن. دەل بۇنىڭكى ئەكسىنىچۇ قىلىڭلار دەيدۇ ئەمدى. يەنە بىر رىۋايەتتە، «أنهكوا الشوارب وأعفوا اللحى» دەپتۇ. ئەمدى «أنهك ينهك» دېگەن قىسقارتىپ تۇرۇڭلار دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن قىسقارتىڭ دېسە بۇرۇت ئۇنى. شارىب دېگەن بۇرۇت، شاۋارىب دېگەن بۇرۇتلار بولىدۇ. ۋە ئىپا، يەنى ئۇزارتىڭ دېسە ساقىلىڭنى. لۇھامۇ دەيدۇ، لىھامۇ دەيدۇ، لىھيەتۇننىڭكى جەمئىسى، بۇ نېمە؟ ئۇ ساقال دېگەنچۇ گەپ. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس. ۋاقىت توختاپ بەردى، توختىتىپ بەردى، ۋاقىت توختالدى. بىزگە بۇرۇتنى قىسقارتىش، تىرماقنى ئېلىش، قولتۇقنىڭ تۈكىنى يۇلۇش ۋە جىنسىي ئانەت، يەنى جىنسىي ئەزانىڭكى چۈشۈرۈش، تۈكىنى چۈشۈرۈش دېگەن مۇشۇ ئىشلاردا بىزگە ۋاقىت توختىتىلدى. شۇكى، تەرك ئەتمىگەيمىز بىز جىقاراق 40 كېچىدىن. 40 كېچىدىن جىقاراق قويۇۋەتمىگەيمىز بىز. 40 بوپ بولغۇچە ئۇنى ئېپ تۇرۇپ، مۇشۇنداق قىلىشىمىزچۇ كېرەك. مۇشۇنى ۋاقىت توختىتىپ بەردى. ۋاقىت توختالغانتى. دەيدۇ. يەنى كىم ۋاقىت توختىتىدۇ؟ يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ قىلىپ بەرگەنتى دەيدۇ. 40 كۈندىن ئۆتۈپ كەتمەيدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بەزى ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى مۇشۇ ھېلىقى بۇرۇتنى، يو تىرمىقىنى ھەر جۈمە كۈنى ئېپ تۇرتتى دېگەن گەپ بار. ئەمدى بۇ يەردە بۇ ھېلىقى تىرماق بىلەن، مەسىلەن، تىرماقنى، بۇرۇتنى ئېلىشنىڭكى ئۆزىدە 40 كۈن قىلىپ كەتسە ئۇزراپ كېتىدۇ. 40 كۈن بولسا تىرماق دېگەن ئۇزراپ نېمە كېتىدۇ. شۇڭا بەزى ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر جۈمە كۈنى مۇشۇ تىرمىقىنى، مۇشۇ بۇرۇتىنى مانا قىسقارتىپچۇ تۇرتتى دەيدۇ ئەمدى. ھەر جۈمە كۈنى قىلىدىكەن. يەنە بەزى رىۋايەتتە يەنە جىنسىي ئەزانىڭكى، يەنى ئۇ ئالدى ئارقىنىڭ تۈكىنىمۇ 20 كۈندە قىلىپ تۇرتتى، ئەمما قولتۇقىنى 40 كۈندە ئالىتتى دېگەن رىۋايەت باركەن. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن يەھۇدىي ۋە ناسارالار مانا بويىمايدۇ ئۇلار. مانا ئۆزىنىڭكى چېچى ئاقىرىپ كەتكەن ۋاقتىمىزدا ئاق پېتىملىچۇ قالىدۇ. مانا بۇ ئەھلى كىتابنىڭكى بىر سىمۋولى، يەنى بىر شەكلى. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇخالىپەتچىلىك قىلىڭلار سىلەر بۇلارغا. بۇلارغا مۇخالىپەتچىلىك قىلىپ، سىلەر چېچىڭلارنى ئاپئاق ئۇنداقچۇ قويماي، سىلەر چېچىڭلارنى قارىدىن باشقا رەڭگە بوياپ، مۇنداقچۇ قىلىڭلار دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى شۇ مىشكات مەسابىنى ئوقۇدۇق، ئەنە، ئۇزۇن بولدىغۇ ئەمدى. بولۇپمۇ يېقىنلاردا ئوقۇغان مۇشۇ يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، ئۇنىڭدىن باشقا، مەن ئالدىنقى كەش كىيىش ۋە ھاكازا، مەن ئىشلارنىڭكى ئۆزىدە بۇ سۈننەت ناھايىتى جىق. شۇ سۈننەتنىڭكى قاتارىدىن، مەسىلەن، ساقال قويۇش مەسىلىسى بار. بۇ سۈننەتتە باشقا سۈننەتتە كارى يوق. بۇ ساقال نېمانداق ئېسىلىۋالغانلىقى بۇ نامەلۇم. ھازىر بىز ساقال دەپ ئاشۇنداق ئېسىل توغرا. ساقالنى قويۇش كېرەك، ئەر كىشى بولغاندىن كېيىن بۇ نېمە قىلىش كېرەك. ئەمدى بەزى سەلەپىي دەۋاتقان ئىنسانلار، مانا مۇشۇنىڭغا ئېسىلىۋېلىپ، قالغان سۈننەت دەۋاتقان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا بۇ چېچى ئاقىرىپ كەتسە، ئاقارتىڭلار، ئاق پېتىم قويماڭلار دېدى ئەمدى. ۋە ئۇنىڭدىن باشقا، يەنە باشقا ئىشلارمۇ بار. شۇ سۈننەت دەۋاتقان ئىشلار، تەرك ئېتكەن سۈننەت ناھايىتى جىق. شۇ يەردە رىۋايەت قىلغاندا، مانا ما ئادەمنىڭكى ئۆزى شۇ ساقال توغرۇلۇق بىر ھەدىسنى رىۋايەت قىلىپ ئەكىپتۇ ئەمدى. ئەمدى بىر ھەدىسنى ۋە باشقا ھەدىسكە قاراپ باقساق، مەلۇم بىر سۈننەتنىڭ ئۈستىدە بىر قانچە ھەدىسنى تەكرار، تەكرار ئەكېلىدۇ. مۇشۇنداق. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى جابىر. كەلتۈرۈلدى ئەبى قۇھافىنى. مەككىنى پەتھى قىلغان كۈنى، يەنى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دادىسى، يەنى ئاتىسى، يەنى ئەبۇ قۇھافە ئىكەن. شۇ مەككىنى پەتھى قىلغان يىلى بۇ ئادەم مۇسۇلمان بوپتۇ، شۇ يىلى. شۇ يىلى مۇسۇلمان بولۇپ، ئۇنىڭدىن كېيىن، بىر مەزگىل ئاشۇنداق ياشاپ، شۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋاپات بولغاندىن كېيىن، 6 ئايدىن كېيىن، 90 نەچچە يېشىدا ۋاپات بولۇپ كېتىپتۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دەۋرىدە. ۋاھالەنكى، بۇ ئەبۇ قۇھافىنىڭكى بېشى ۋە چېچى سۇۋاغا ئوخشاش ئىدى، ئاپئاقلىقتا دەيدۇ. سۇغا دەپ بىر نېمە باركەن، ئۆسۈملۈك. بۇ ئۆسۈمنىڭ ھەممىسى ئاپئاقكەن. ئاشۇ ھەر نەرسە ئاپئاقكەن. ئوپئاق. مۇشۇنىڭغا ئوخشاش ئۇ ئادەمنىڭكى چېچى ئاقىرىپ، چېچى، ساقىلى ئاقىرىپ، ئاشۇنداقچۇ كەلگەن ئىدى. كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، غيروا هذا بشيء. سىلەر ما ئادەمنى چېچىنى ۋە ئاق نەرسىنى ئۆزگە بىردە بىر شەي بىلەن ئۆزگەرتىۋېتىڭلار. لېكىن قارىلىقتىن، قارا رەڭدىن ساقلىنىڭلار. باشقا رەڭدە چوق قىلىپ قويۇڭلار. دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ ھەدىسقا كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە، مانا بۇ بىر قانچە يەردە ھەم چىقتى، مۇشۇنداق يەھۇدىيلار مۇشۇنداق قىلىدۇ، سىلەر بوياڭلار، ئۇنى بويىمايدۇ دەپ. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بىۋاسىتە تېخى، ئاش نۇبۇۋۋەتنىڭكى ئاخىرى. مەككىنىڭكى پەتھى قىلىش دېگەن، شۇ توققۇزىنچى نېمە بولىدىغان، شۇ ئاخىرقى دەۋردە. بولغاندىكىن بۇنى تەكىتلەكلىك. ئەمدى بىز ساقالنى مۇشۇنداق ئاقىرىپ كەتكەن ۋاقتىمىزدا قارداش بىر ئىش بار. بۇنىڭغا ئانچە ئەھمىيەت چوق بەرمەكلىك ئەمدى. ئاق پەتىمۇ تۇرىدۇ ئەنە. بەزىلەرنىڭكى شۇنداق ئوپپاق. ئەمما ساقالنى قويۇش مەسىلىسىدىكى ئۆزىدە بۇ ھەدىس بىلەن بۇ ھەدىس ئوخشاش. ئەمما بۇنىڭ ئەھمىيەت بەرمەي، ئانىڭغا بەك ئەھمىيەت بېرىپ كېتىش نېمىسى بار. گويا ساقالنى قويۇۋاتسا، يوغان ساقالنى گويا چوڭ بىر ئىشنى قىلىۋاتقاندەك، ھەممە ئىشنى تولۇق بىر شەكىلدە قىلىۋاتقاندەك، شۇنداق مەغرۇرلۇق، شۇنداق قىلىپ كېتىدىغان گەپ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ياخشى كۆرەتتى ئەھلى كىتابقا مۇۋاپىق قىلىشنى. ئانداق بىر ئىشتىكى بۇيرۇلمىدى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىشتا. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاللا تائالا بۇيرۇمىغان بىر ئىشتا، يەنى ۋەھىي چۈشمىگەن، ئانى قىل، مانى قىلما دېمىگەن ئاشۇنداق ئىشلارنىڭ ئۆزىدە ئەھلى كىتابقا مۇۋاپىق ئىشلارنى قىلىشنى بۇ نېمە قىلدى؟ ياخشىچۇ كۆرتى. قاچانكى مانا بۇيرۇلغان بولسا ئاللا تائالا تەرەپتىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەھلى كىتابقا قەتئىي مۇۋاپىق كەلمەسلىكنى نېمە قىلدى؟ مانا ئۇنى تەرجىھچۇ قىلدى. شۇنداقچۇ قىلدى. چۈنكى ئەھلى كىتاب دېگەن، بۇ كىتابنىڭ ئەھلى دېگەن ئۇمۇ نېمە؟ ئۇ بىر پەيغەمبەرگە ئەگىشىدىغان مىللەت، خەلق. ئۇمۇ بىر پەيغەمبەر ئىدى، ئاللا تائالا تەرىپىدىن كەلگەن بىر ئەۋەتكەن بىر خەلق. بولۇپمۇ يەھۇدىي ناسارالار. ئانداق بولغاندىكىن ھەر ئىككىلىسىنىڭكى ئاساسىي مەنبەيى بىر. ئۇلار نېمە دەيدۇ ئۇلار؟ ئۇلام ئاللا دەيدۇ. مەسىلەن، خاتا چۈشەنچە بولسۇن. ئۇلىمۇ پەيغەمبەر دەپ ئېتىقاد قىلىدۇ. لېكىن ئۇلىنىڭكى بەزى بىر تەرىپى پەيغەمبەر ئۆلۈپ كەتكەندىن كېيىن خاتا كېتىپ قالغان. ئەمما مۇشرىكلارچۇ؟ دىنسىزلار، ئاتېئىستلارنىڭكى ئۆزى بۇ ھېچقانداق خۇدا دېمەيدۇ. ئۇ ھەم پەيغەمبىرى يوق. ئانداق بولغاندىكىن بۇلار بىلەن ئۇنى سېلىشتۇرغان ۋاقىتتا ئىككىسى نېمە ئۇ؟ زىت. شۇڭا قۇرئانى كەرىمدە مانا مۇشۇ مۇشرىكلارنىڭكى مۇئمىنلارغا ئەڭ ئاداۋەتتە قاتتىق كىشى كىم ئۇ؟ مۇشرىكلار. مۇشرىكلار ئەڭ ئاداۋەتتە، ئۆچ كۆرۈشتە مۇشرىك بولغاندىكىن، ھازىر تارىخىي، مانا بىزنىڭكى مۇشۇ دۇنيادا ياشاۋاتقان مۇشۇ دەۋرىمىزدىكى ئەھۋالغا قاراپ باقساق، نەدە قاراپ باقساق، مۇشرىكنىڭكى ئۆزى مۇسۇلمانلارغا قانداق كۈن كۆرسىتىۋاتىدۇ؟ بىزنىڭ رايونلىرىمىز، مەسىلەن، مۇشرىكتىن ئۆتە دىنسىز. بۇ يەردە بىزنىڭكى ئۇيغۇرلارنى ۋە باشقا مۇسۇلمان خەلقىنى، مانا، بۇنى قانداق قىلىۋاتىدۇ؟ ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، بىرما دەيلى ۋە ئۇنىڭدىن باشقا جەنۇبىي ئافرىقا دۆلىتى، ئۇ يەر، بۇ يەر دەيلى، نە مۇسۇلمان بولسا، ئاساسەن ھازىر دىنسىز مۇشرىكلار بۇنى ناھايىتى بەك چوڭ قىلىۋاتىدۇ. جاپا سېلىپ ئۆلتۈرۈپ، ئاشۇ ھازىرقى مۇسۇلمانلارنىڭكى ئاجىزلىقىدىن پايدىلىنىپ ئاشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. بۇ تۈپتىن نېمە ئۇ؟ بىزنىڭكى مانا ئېتىقاد ھەممىسىگە زىت، ئۆچ شۇ ئۇ. قۇرئانى كەرىمدە، يەنى ئەڭ ئۆچ مۇشرىكلار، ئاندىكى يەھۇدىيلار دەپ ئاشۇنداقچۇ دەيدۇ شۇ مەزمۇندا ئايەت بارغۇ. مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. ۋە لەتەجىدەننە دېگەن ئاشۇ ئايەتتە، مۇئمىنلارغا ئەڭ دۈشمەنلىكتە ئەڭ ئەشەددىي مىللەت نېمە؟ ئەشرەكۇ. ئاللاغا شېرىك كەلتۈرگەن دېگەن. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شۇ ئېتىبار بىلەن بۇ ھەممىسىنىڭكى ساماۋىي دىن بۇ تەرەپتە ئوخشىغاندىن كېيىن، ئاللا تائالا تەرەپتىن بىر ۋەھىي كەلمىگەنلا بولغان ئىش بولغان بولسا، بۇنىڭدا شۇ ئەھلى كىتابقا يەنە نېمە ئىش قىلغان بولسا، شۇنىڭغا بىرلىكتە قىلىشنى ياخشى كۆرەتتى. شۇڭا بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە پىقھىي ئۆلىمالىرىمىزنىڭكى، فۇقاھالارنىڭكى ئوتتۇرىسىدا بۇنىڭدا ئوخشىمىغان كۆز قاراشچۇ بار. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئىلگەركى پەيغەمبەرلەرنىڭكى ئىشى، ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى، ئىلگەركى پەيغەمبەرلەرنىڭكى قىلغان ئىشلىرى، ئاشۇ چۈشكەن ۋاقتى ئۆزىدە ۋەھىيگە ئاساسەن بولغان ئىش. ئەمما ئۆزگىرىپ كەتكەن نېمە ئەمەس، بۇ ئەمەس. ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن ئاشۇ ۋەھىيگە ئاساسەن قىلىۋېتىپتۇ ئۇلار. قىلغان بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزگە، بىزنىڭ ئۆتكەن ئالدىنقى شەرئىي ئۈممەتنىڭ شەرىئىتى دەي شۇ. بىزگە مانا دۇرۇسمۇ ئەگەشسەك دۇرۇس ئەمەسمۇ دېگەنلىكتە ئىختىلاپ بار. بۇنىڭغا قارىتا ھەنىپىي مەزھەپ، ئەگەر بىزنىڭكى مۇشۇ دىنىمىزدا يا ئۇنداق قىل، يا مۇنداق قىل دەيدىغان قۇرئان ياكى ھەدىستە بۇنداق ئىشلار بولمىسا، ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى ئاشۇ پەيغەمبەرگە چۈشكەن ئاشۇ سۈننەت ئادەت ئەينەن شۇنداق بولغان بولسا، بۇنىڭغا ئەگەشسەك، مانا بولىدۇ. خاتاچۇ ئەمەس، دەپچۇ قارايدۇ. بەزى ئۆلىمالار بۇنىڭغا قارىتا قەتئىي بولمايدۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر بولدىمۇ؟ پەيغەمبەر بولغان مىنۇتتىن باشلاپ، ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى پۈتۈن شەرىئەت ئەھكامىنىڭ ھەممىسى مەنسۇخ، ئەمەلدىن قالدى. مەيلى نېمە بولسۇن، ئەسلى قېلىپ قالغان بولسۇن يا ئۆزگىرىپ كەتكەن بولسۇن، ئەمەلدىن قالدى. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى بۇ پەيغەمبەرلەرنىڭ ئۈممەتلىرىنىڭكى بۇ ئىشىنى ئەگىشىشكە بولمايدۇ دەپ مۇنداقچۇ قارايدۇ ئەمدى. ھازىر ئەمدى ئەگىشىش دېيىشتە مۇۋاپىق دېگەندە بۇ يەردە دېدۇق، ھەممە نەرسە ئەمەس. يەنى ئاشۇنىڭكى پەيغەمبەرگە چۈشكەن ئەينەن سۈننەت شۇ پېتىم قېپتۇ. مانا شۇ ئىشتا دېگەن گەپ. ئەگەر ئۇنى ئۇقالىساق. ھازىر ئۇقالمايمىزكى ھازىر. ئەھلى كىتاب دېگەن بىلەن ئۇ ئەھلى كىتاب، ئەھلى كىتاب ئەمەس ھازىر. ھەممىسى دىنسىز. ئاساسەن دىنسىز. ئۇنىڭ ئىچىدىكى، مانا دىيانەتلىك دېسەكمۇ چېكىدىن ئېشىپ كەتكەن. ئاشۇنداق نېمىلەر ئۇ كىشىلەر ئەمدى. مانا بېرتى مۇنداق دەيدۇ. ئەھلى كىتابلار ساڭگىلىتتى بۇلار ئۆزىنىڭ چاچلىرىنى. ئۆزىنىڭ چاچلىرىنى بۇلار ساڭگىلىتىدىكەن، مۇنداق بېشى مۇشتاقلا قويۇۋېتىدىكەن-دە، مۇشتاقلا. مۇشتاق قويۇۋېتىدىكەن، پېشانىسى مۇنداق. مۇشۇ مۇنداق نېمىدە بار، كۆرىمىز ئەمدى. شۇنداق قىلىتتى. ئىسا ئەلەيھىسسالام دەپ كېلىۋالغان چېچىم شۇ مۇشتاق، مۇشتاق. ۋە بېرتى مۇشرىكلار، مانا ئايرىيتتى، ئۇلار ئۆزىنىڭ باشلىرىدىكى چاچنى ئىككىگە ئايرىيتتى. مانا ئوتتۇرىدىن نېمە قىلىپ ئىككىگە تەرەپ مۇنداق ئايرىيتتى. ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساڭگىلاتتى، مانا ئۆزىنىڭ پېشانىسىگە. ئۆزىنىڭ پېشانىسى چاچنى شۇ مۇنداق، ئاشۇ ئەھلى كىتابقا ئوخشاش ساڭگىلىتىپ، ئاشۇنداقچۇ قىلدى، باشتا دەيدۇ. ئاندىن كېيىن ئايرىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن كېيىن. باشتا ئاشۇنداق قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئايرىپ، ئىككى تەرەپكە مۇشۇنداق قۇلاققا، مانا، ئوڭ، سولدىن ئوتتۇرىدىن دوق قىلىپ، ئىككى تەرەپتىن مۇشۇنداقچۇ قىلغانتى دەيدۇ. مانا مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنى بىزمۇ مۇشۇنداق چاچ قويساق، ئاشۇنداق قويساقچۇ بولىدۇ. ئەمدى يەنە بىر ئىش. بىزنىڭكى رايونلىرىمىزدىكى ئۆزىدە ھەممىمىز بىلىمىز. بىز چوڭ بولساق، ئۇ چاغدا ھەممە ئادەم چېچىنى چۈشۈرىدىكەن. چېچىمىزنى چۈشۈرۈپ، بۇ ئۆسۈپ بولغۇچە ئاشۇ يەردە چۈشۈرىمەن دەپ ھەپتىنىڭ ئىچىدە شۇ. ھەم ئۇستۇرنىڭكى ئۆزىمۇ ئوبدان ئۇستۇرى بار، ئۆتمەيدىغان ئۇستۇرى بار. شۇ بەزى ئوبدانراق ئۇستۇرۇپ قالسا، چېچىمىزنى بىردەمدە كېسىپ مۇمكىن. بولمىسا مۇنداقراق ئۇستۇرۇپ قالسا، ئاشۇ يەردە ئاشۇ شۇنداق جاپادىن نېمە قىلغان گەپ. شۇنداق بىر ئادەت ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ئومۇملىشىپتىكەن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ چېچى باركەن. چاچ قويۇپتىكەن. مانا مۇشۇ بىر سۈننەتتى ئەسلى. بۇ سۈننەت بويىچە قىلماي، ئۆزىنىڭكى يا نېمە بولدى ئىشقىلىپ، بۇرۇنقى ئاشۇ باشقا دىننىڭكى ئاشۇ سەۋەبىدىنمۇ ياكى بولمايدۇ خىتايلار، مانا چاچ قويغاندىن كېيىن شۇ خىتايغا بولغان نەپرەتلىك سەۋەبىدىنمۇ شۇ ئاشۇنداق چاچ قويمايدىغان، چاچ قويغانلارنى ناھايىتى ئۆچ، مانا ھالەتتە كۆرىدىغان ئاشۇنداقچۇ بولۇپ كېتىپتىكەن. شۇ گەپنىڭ ئۆزى خىتايغا ئوخشاپ قالسا چاچ قويساڭ دېگەن ئۆزىچۇ شۇ. خىتايغا بولغان نەپرەت، خىتايغا بولغان ئۆچمەنلىك سەۋەبىدىن شۇنداق ھالەتكە شۇ كېپتىكەن ئەمدى. ناپىدىن رىۋايەت قىلىندى. ناپى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبن ئۆمەر، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن توسىدۇن. قەزەئەتىن. قەزە دېگەن ئەسلى ھېلىقى بۇلۇتنىڭ بىر پارچىسى دېگەن گەپ. پارچە-پارچە بۇلۇتنىڭ ئۆزىنى قەزەئەتۇن قەزە دەيدۇ ئەمدى. قەزە دېگەن جەمئىي. يەنى پارچە بۇلۇتلاردىن. يەنى ئاسماندا ئايەردە، مايەردە، مايەردە بولۇپ قېلىشتىن بۇنداق بىر ئىشتىن توستى. يەنى بۇ يەردە ئەسلى مەنىسى شۇ. لېكىن قەزەدىن توستى دېدى. دېگەندىن كېيىن دېيىلدى ناپىغا، قەزە دېگەن نېمە؟ ئەسلى قەزە دېگەن گەپنىڭكى ئۆزى ئاشۇ پارچە-پارچە بۇلۇت دېگەن گەپ، ئۇنى بىلىدۇ. لېكىن ماۋۇ دىنىي نېمە بولغاندىكىن بۇنى سوراۋاتىدۇ. دېگەندىن كېيىن دېدى ناپى، يۇخلەقۇ بەزۇ رەسىس سەبىي ۋە يۇترەكۇل بەز دەپتۇ. مانا كىشى بالىنىڭكى چېچىنىڭكى بەزىسى چۈشۈرۈپ، بەزىسى قويۇپ قويۇلىدۇ. بۇ نېمە ئۇ؟ قەزە دېگەنچۇ شۇ دەيدۇ. دەپچۇ، شۇنىچۇ دەيدۇ. ئەمدى مانا مۇشۇ ئىشقا دىققەت قىلىشىمىز كېرەك. يەنى كىچىك بالىنى، مانا كىچىك بالا دەپتۇ بۇ يەردە، ئەمما چوڭلارمۇ شۇنىڭكىچۇ ئىچىدە. چوڭلارمۇ شۇنىڭ ئىچىدە بولۇپ، چاچ قويغان ۋاقتىمىزدا ئومۇميۈزلۈك بىراقلا قويۇش كېرەك. يا چۈشۈرگەن ۋاقىتتا بىراقلىچۇ چۈشۈرۈش كېرەك. بۇ چاچنىڭكى ئۆزىنى بۇ يەردە، ما يەردە بىر قويۇپ، ئا يەردە بىر قويۇپ، ما يەردە بىر قويۇپ، ئۇنداق قىلىشنىڭكى ئۆزى باشقا يەرنى چۈشۈرۈشنىڭ ئۆزى توغرىچۇ ئەمەس. ئەمدى يېرىم چۈشۈرۈش مەسىلىسى بار. ئۇمۇ ئادەت بولۇپ قالغان بولسا، ئۆزىنىڭكى مۇسۇلمانلارنىڭ شۇ يەردە ياشاۋاتقان، ئۇ بىر گەپ. ئەمما دوراپ قىلىشقىچۇ بولمايدۇ. مانا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆردى، بىر كىچىك بالىنىڭكى جەزمەن چۈشۈرۈلۈپتۇ، ئۇنىڭكى بېشىنىڭكى بەزىسىنى ۋە ئۇنىڭكى بەزىسى قويۇپ قويۇلۇپتۇ. بەزى چۈشۈرۈپ، بەزى قويۇپ قويۇپتۇ، يېرىمى چۈشۈرۈپ، يېرىمى دەيلى، مەسىلەن. ھازىر شۇنداق بولۇپ كەتتىغۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن شۇ توستى ۋە دېدى، چۈشۈرگەنسەن بۇنىڭكى ھەممىسىنى ياكى ھەممىسىنى قويۇپ قوي. قويساڭ چاچنى ھەممىنى قوي، يا چۈشۈرسەڭ ھەممىنى چۈشۈر. يېرىمىنى چۈشۈرۈپ، يا يەنە قويۇپ قوي، ئۇنداقچۇ ئىشنىچۇ قىلما دېدى، دەيدۇ. ئەمدى مۇشۇ چاچ مەسىلىسىدە ھازىر دۇنيادا ھازىر، دۇنيا ھازىر كىچىكلىشىپ كەتتىغۇ، ئومۇملىشىپ ھازىر، مۇشۇنداق كۈرسەل دەيدىغۇ ئەمدى. مۇشۇنداق بولۇپ كەتتى. ھازىر قايسى مىللەت، قايسى تائىپىدىكى كىشىلەر، قانداق كىشىلەر، قانداق چاچ قويدى، نېمە، ھەممە ئادەم شۇ بۇنى ئۇقىدىغان بولۇپ كەتتى. ھازىرقى ياشلارنىڭكى ئىچىگە مۇشۇنداق چاچ قويۇش ئارقىلىق، مانا بۇ ھېلىقى، مانا مەشھۇر بولغان كاپىرلار بار. مەسىلەن، پۇتبول ۋە ھاكازا. ياكى باشقا بىر مىللەتلەرنىڭ نېمىسى بار. مۇشۇ سەتتىراشخانىنىڭكى ئۆزىدە ئاشۇنداق چاچنىڭكى پوسۇللىرىنى شۇنداق، يەنى كۆپەيتىپ، شۇلارنى دوراپ ئاشۇنداق قىلغان بىر ئىش شۇ ئومۇملىشىپ كەتتى. مانا ئومۇملىشىپ شۇ چاچنىڭكى ئۆزى ھەر خىل شەكىلدە قويۇپ، ئاشۇنداق قىلغان بولۇپ كەتتى. بۇ نېمە ئەمەس ئۇ؟ قەتئىيچۇ، دۇرۇسچۇ ئەمەس. بىز ئەمدى مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۆزىمىز ۋە بالىلىرىمىز بۇنىڭغا ناھايىتى ئەھمىيەت بېرىش كېرەك. بولۇپمۇ ياش بالىلارنىڭ ئۆزى ناھايىتى قىزىقىپ ئاشۇنداق قويىدىغان بىر ئادەت باركەن، بۇنىڭدىن نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىنىشىمىز كېرەك. ساقلىنىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قويساق، يا ھەممىنى قويايلى، قىسقارتىپ، يا قىسقىرتىپ، يا قويمىساق، چۈشۈرسەك، ھەممىنى چۈشۈرۈۋېتىشىمىز شۇ كېرەك. قارىغان چاغدا مانا يېرىمىنى، گەدەننى مانا چۈشۈرۈۋېتىپ، بار تەرىپىنى قويۇپ قويغان بىر ئىشلىرىمۇ باركەن. بۇمۇ نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەسكەن ئەمدى. مانا بۇ بىر سۈننەت، مانا مۇشۇ ساقال بىلەن ئوخشاش قىلغان بىر سۈننەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ. ئىبن ئۆمەر ئەمدى بۇ ئىشلار ئۆزى ئا تەرەپنى بەك تۇتۇپ، بالىلىرى ئاشۇنداق يۈردى، ئۇنىڭ كارى يوق. يا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمىدى دەمدى، ئىككى خىل چىقتى ھازىر، ئىككى ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، نېمە؟ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. لەنەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇخەننىسلەرنى ئەر كىشىلەردىن. ئەر كىشىلەرنىڭ ئىچىدىن مۇخەننەس بولغانلارنى ۋە ئاياللارنىڭ ئىچىدىن ئەركەك زەدەكلەرنى نېمە قىلدى؟ مانا لەنەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئەرلەرنىڭكى ئىچىدىن چىققان مۇخەننەس. يەنى مۇخەننەس نېمە دەيمىز ئۇنى؟ يەنى ئايال كىشىگە ئوخشىۋالىدىغان كىشىلەرنى، مەسىلەن، سەت گەپقۇ ئەمدى، ھېجى قىز دەمدۇ بىر نەرسە ئېيتەم. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. مانا بۇ، بۇنى نېمە قىلدى؟ لەنەتچۇ قىلدى. ئەمدى بۇ مۇخەننەس دېگەن نېمە؟ ئەسلى خەننەسە يۇخەننىسۇ تەخنىس، خەننەسە يەخنۇسۇ دەيدۇ، يۇمشىدى دېگەن گەپ. يەنى يۇمشاپ، مۇنداق قاتتىق بولمىدى دېگەن گەپ. قاتتىق بولماي يۇمشاپ كەتتى دېگەن گەپنىڭ ئۆزىنى يۇقىرىدا ئىختىناس دېدى، يەنى قاچىنىڭكى ئۆزىنى، ئاغزىنى ئاشۇ مۇشۇنداق يۇمشىتىپلا، يەنى ئۆزى تەرەپ قارىتىپلا، مۇشۇنداق يوغان قاچىنىڭكى ئۆزىنى سۇ ئىچىشتىن نېمە قىلدى؟ ئىختىناستىن پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى دېگەن گەپ، دېگەن ئۆتتى. ئاندىن كېيىن يوغان چىڭ تۇرىدىغان نەرسىنى ئاپىرىپ، ئۇنى يۇمشىتىپ، مۇنداق قىلىشتىن توستى، سۇ ئىچىش دېگەن گەپ. بۇ يەردە مۇخەننەس دېگەن شۇ. ئەر كىشىنىڭكى سۆزى، ھەرىكىتى، قىلىقى ئاشۇ رەسمىي بىر ئەركەكتەك بولماي، بوشاپ كېتىدىغان گەپ. بوشاپ ئاياللارغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئاياللارغا ئوخشاشتا، سۆزىدە ئوخشايدۇ، مېڭىشتا، كىيىم گەپ قىلىشتا، مېڭىش تۇرۇشتا، ھەرىكەت قىلىشتا، تۇرۇشتا ھەممىدە ئاياللارغا نېمە قىلىدىغان گەپ؟ ئوخشىۋالغان گەپ. ئوخشىۋېلىپ، ئاندىن كېيىن سۇلۇق ئايال كىشىدەك، مانا سۇلۇق، شۇ، نېمە دەيمىز ئەمدى بۇ ئايال كىشىنى دوراپ، ئاشۇنداق ئەر كىشىنى جەلپ قىلىمەن دەپ ئاشۇنداق قىلغان بىر ھەرىكىتى بارغۇ، شۇ ئىشلەپ، لىغىرلاپ ماڭىدىغان. مانا مۇشۇنداق قىلغان نېمىلەر بار؟ ئەر كىشىلەر بار. بۇ ئىشلارنىڭكى ئۆزى بۇلار ئاشۇ ئەر كىشى تۇرۇقلۇقى. مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە بولمىسا جىنسىي ئەزا شۇ ئەركەكلىك بار. ئۇنىڭكى نېمىسى. ئاشتاق تۇرخۇن ئاياللارغا نېمە قىلىدۇ؟ دورا بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ مۇخەننەس. يەنە بىر مۇخەننەس بار. يەنە بىر مۇخەننەس. ئۇ مۇخەننەسنىڭكى ئۆزى ئاللا ئەسلىدە شۇنداق ياراتقان مۇخەننەس بار. يەنى ئاللا ئۆزى ياراتقان ئۈچىنچى بىر جىنس بولۇپ قالغان بىر نېمە ئۇ كىشىلەر. مانا ئۇ كىشىلەرنىڭكى ئۆزى. مانا ئۇ نېمە ئەمەس، ئۇ ئۆزىدە زادى، شۇنداق بىر تەرەپتىن قارىسا ئەر كىشى، بىر تەرەپ ئايال كىشى بولغان بولغاندىكىن، ئەمدى ئىككى تەرىپىدە بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۇنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ. مانا ئۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ، چۈنكى ئاللا بىر ياراتقان ئاشۇنداق بىر مەخلۇق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۇ نېمە؟ مەلئۇن ئەمەس. ئەمما بۇ مەلئۇن دېگەن، مەلئۇن دېگەن ئۆزى رەسمىي ئەركەكلىك تۇتۇپ، ئەركەكلىك بار زادى. شۇنىڭدا ئۆزى ئاشۇ ئەركەكلىك تۇرغۇ، شۇ ئەركەكتەك سۆز، ھەرىكەت، قىلىق، ئاۋاز ئاشۇنداق چىقارماي، ئانا كىيىم-كېچەك ھەممە نەرسىنى ئاپىرىپ ئاياللارغا سۆزىدىمۇ، ھەرىكىتى، مېڭىش تۇرۇشتىمۇ ئاياللارغا نېمە قىلىدۇ؟ دورا بولىدۇ. مانا بۇ نېمە ئۇ؟ مەلئۇن. شۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ بالىنى تەربىيەلەشنىڭكى ئۆزىدە، مانا بولۇپمۇ كىيىم-كېچەك، گەپ-سۆز، ھەرىكەتلەرنىڭكى ئۆزىدە ئەركەكتەك تەربىيەلەشكە ئەھمىيەت بېرىشىمىزچۇ كېرەك. ئەمدى ئۇلار بىلەن ئارىلىشىۋەرگەندىن كېيىن ئاشتاق بىر يۇمشاق مىجەز بولۇپ قالغان گەپ. قاراپ باقسا ئەر كىشى، ئوغۇل بالا، ئەمما قىلىقىچۇ قىز بالىغا ئوخشاپ قالىدۇ. بۇچۇ دۇرۇسچۇ ئەمەس. مەلئۇن بولىدۇ. يەنە مۇتەرەججىلات مىنەن نىسا، ئەركەك زادىلەر. ئاياللارنىڭ ئىچىدىن چىققان ئەركەك زادى دەيمىزغۇ. ئۆزى ئايال، قىلىۋاتقان ئىشلىرى، مېڭىۋاتقان ھەرىكەتلىرى، كىيىۋاتقان كىيىم-كېچەكلىرى، سۆزلەۋاتقان سۆزلىرى، مۇشۇ قىلىۋاتقان ئىشلىرىنىڭ ھەممىسى ئەر كىشىنىڭكى ئىشىنىچۇ قىلىدۇ. ئەر كىشىنى دورايدۇ. مانا ئۆزى بولمىسا ئايال، ئاياللىقتا ھېچقانداق نېمە يوق. ئاياللىق يا بالىسى بار نېمە. ئاشۇنداق تۇرغۇن ئەر كىشىنى دوراپ، كىيىم-كېچەكنى ئەر كىشىنىڭ كىيىم-كېچىكىنى كىيىۋالغان. گەپ-سۆزىنى ئەر كىشىدەك چىقىرىپ، ئەر كىشىدەك يوغان-يوغان چىقارغان. مېڭىش تۇرۇشتىمۇ ئەر كىشىدەك مۇشۇنداق ناھايىتى ھېلىقى، ئاشۇنداق ماڭغان ئايال كىشىدەك مۇنداق سىدىق سىپايى ماڭماي، ھەرىكەت قىلسىمۇ شۇنداق بولغان. مانا بۇنى نېمە ئۇ؟ مۇتەرەججىلات مىنەن نىسا. مانا بۇمۇ نېمە ئۇ؟ مەلئۇن دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن قىز ئوغۇللارنىڭكى ئۆزى قىز بالىدەك، ئوغۇللار بولسا ئوغۇل بالىدەك يۈرۈشى، كىيىم-كېچەك كىيىشى ۋە گەپ-سۆزدە ئاشۇنداقچۇ بولۇشى كېرەك. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەخرىجۇھۇم مىن بۇيۇتىكۇم. بۇلارنى سىلىنىڭ ئۆيلىرىدىن چىقىرىۋېتىڭلار. ئۆيگە كىرمىسۇن. بۇنى ئايرىۋېتىڭلار دەيدۇ. بۇ ئايرىۋېتىڭلار. بۇ ئىنساننى بۇزۇۋاتىدۇ. ھازىر بۇزۇۋاتقانلىقنى نېمىسى كۆرۈۋاتىمىز. مانا ھازىر كۆرۈپ، يەنە بۇ ئەر كىشى ئەر كىشى بىلەن، ئايال كىشى ئايال كىشى بىلەن ئاشۇنداق، مانا ئاشۇنداق ئىش قىلىپ، ئۇنىڭدىن باشقا، مانا ئاشۇ ئەر كىشىنىڭ قىلىقىنى قىلدىم دەپ، ئاياللار، ئاياللار ئاشۇنداق توي قىلدۇق دېگەن ئىشلارنى شۇ قىلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇ نېمە ئۇ؟ قەتئىيچۇ، دۇرۇسچۇ ئەمەس. ئەمما يەنە بىر ئەسلى خىلقەتتە ئاشۇنداق باركەن، بۇ ئۇنداقچۇ بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مېنىڭ ھويلىسىغا ئاشۇنداق بىر ئادەم كىردىغۇ ئەمدى، ھېلىقى. ۋاي، تايىتى پەتى قىلسا مەن ساڭا كۆرسىتىپ قويىمەن، بىر ئايال مانداق ماڭىدۇ دەپ كۆرسەتكەن. ئۇ ئۇنداقچۇ ئەمەس ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. يەنە ئىبن ئەنەس، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللا تائالا ئەر كىشىلەردىن ئىچىدە چىققان، مانا، ئەر كىشىلەردىن بولغان، ئەر كىشىلەرنىڭ ئىچىدە چىققان ئاياللارغا ئوخشىۋالغۇچىلارغا زورمۇ زور ئوخشىۋەپتۇ. مانا، ئەمما تەبىئىي ئوخشاپ قالسا بىر گەپ. ئۇ، مەسىلەن، بىر تەرەپتىن مۇنداق ئوخشاپ قېپتۇ، ئاۋازى، مەسىلەن، مېڭىش تۇرۇشى ئاشۇنداق ماڭىدىغان بولۇپ قېپتۇ، مەسىلەن. ئۇ باشقا گەپ. ئەمما تەشەببەھ يەتەشەببەھ دېگەن رەسمىي ئۇ ئادەم ھەرىكەت قىلىپ، جاپا تارتىپ، ئاشۇنىڭغا نېمە قىپتۇ؟ ئوخشىۋەپتۇ دېگەن گەپ. ئوخشاش شۇنداق بولۇپ كەپتۇ دېگەن گەپ. مانا مۇشۇنداق كىشىگە ئاللا نېمە قىلدى؟ لەنەتچۇ قىلدى. ۋە ئاياللارنىڭ ئىچىدىن ئەر كىشىلەرگە ئوخشىۋالغان. زورمۇ زور ئوخشىۋەپتۇ. ئەمدى ئاياللارنىڭ ئىچىدىمۇ ئەر كىشىگە ئوخشاپ قېلىشنىڭ، مەسىلەن، ئاۋازىدا، مەسىلەن، تۇغۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى مېڭىش تۇرۇشىدا ياكى بەزى بىر ئىشلاردا، مەسىلەن، كۈچلۈكلۈك بۇنداق بىر جەھەتتە ئوخشاپ قالىدۇ، مەسىلەن. ئۇ ئوخشاپ قالسا ئۆزىنىڭ ئىشى. ما يەنە مۇتەشەببىھات دېگەن زورمۇ زور شۇ ئايال تۇرۇپ، ئايالنىڭكى نېمىسىگە رازى بولماي، مەن ئەر كىشىگە ئوخشىۋالسام بولدى دەپ، ئۆزى زورمۇ زور مەشىق قىلىپ، ئۆگىنىپ، يا كىيىمىنى كىيىپ، يا ھەرىكىتىنى قىلىپ، مۇشۇنداق نېمە قىلىۋالغان، ئوخشىۋالغانلار دېگەن گەپ. مانا مۇشۇلارغا ئاللا تائالا نېمە قىلدى؟ لەنەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم لەنەت ئوقۇدى. لەنەتلىدى. نە؟ لەنەت قىلدى ئاللا تائالا ۋاسىلغا. ئاللا تائالا ۋاسىل قىلغان، يەنى ئۇلىغان ئايالغا. چاچ ئۇلاپ قويىدىغان. يەنى ئايال كىشىنىڭكى نېمىسى يوق، چېچى يوق. ياكى چېچى بولسىمۇ، مەن ئۇ چاچنىڭكى ئۆزىنى مەن باشقا چاچ قىلىش ئارقىلىق كۆپەيتىپ، ئۇنى كۆپتۈرۈپ، چېچىمنى مانا، سۈنئىي چاچنى قويۇش ئارقىلىق مەن مۇشۇنداقچۇ قىلىمەن دېگەن ئىشنى قىلىپ قالسا، شۇ ئىشنى قىلغان نېمە؟ يەنى سەتراش ئايال. يەنى ھازىر كۇۋاپۇر دەپ ھەر ئىسىم بولۇپ كەتتى، تەرەققىي قىلىپ، ماشائاللا. مانا مۇشۇنداق ئايالغا ئاللا نېمە قىلدى؟ لەنەت قىلدى. ۋاسىلە، ئۇلىغۇچى. چاچلارنى ئايالنىڭ ئاياللارغا يات، يەنى باشقا بىر چاچنى ئۇلىغۇچىغا مانا ئاللا لەنەت قىلدى. ۋەل مۇستەۋسىلەت، ۋەل مۇستەۋسىلەت. ۋە چاچنى ئۇلاتتۇرغۇچىغا. يەنى ئايال كىشى كېپتۇ. ئايال كىشى يەنى ئۇلىغان ئادەم ئايالنىڭ قېشىغا كېلىپ، مېنىڭ چېچىمنى ئۇلاپ قويسىلا، ۋاي كۆپتۈرۈپ قويسا، قوشۇپ قويسىلا، مۇشۇنداق سۈنئىي چاچ كېپتۇ دەپ كۆپتۈرۈپ، قوشۇپ، يەنى باشقا بىر چاچنىڭكى يا باشقا بىر ئادەمنىڭ چېچىنى قويۇش ئارقىلىق، مانا مۇشۇنداق قىلسا تەلەپ قىلىپ كەلگەن بولسا، شۇ قىلغۇچى بولغان ئاياللارغىمۇ ئاللا نېمە قىلدى؟ لەنەتچۇ قىلدى. بۇ ھازىر مانا مۇشۇ ئىشنى قىلىۋاتقان، كۇۋاپۇر ياكى ئۇ ھەر خىل ئىسىمدە دەيلى، مەسىلەن، شۇ ئىشنى قىلىۋاتقان كىشىلەرنىڭ ھەممىسى مەلئۇن. شۇ ئىشنى قىلىپ قويغان، قىلىدىغان ئىنسان ھەممىسى مەلئۇن بولىدۇ. مەلئۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاللانىڭكى رەھمىتىدىن يىراقلاشتى. ئاللانىڭكى رەھمىتى يىراقلاشتى دېگەن گەپ، ئاللانىڭكى جەننىتى يىراقلاشتى. يىراق قىلدى ئاللا. جەننەتنى يىراق قىلغاندىن كېيىن نېمە بولدى ئەمدى؟ دوزاخقا كىرگەن، دوزىخى بولىدۇ. يەنى دوزاخقا كىرىشكە ھەر قانداق بىر ئىش سەۋەب بولىدىكەن، ئۇ نېمە بولىدۇ؟ ئىسلام دىنىمىزدا ئۇ ھارام بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر ئىشنى ھەر قانداق مەن مۇئمىن، مۇسۇلمان ۋە ئاياللارنىڭ ئۆزى بۇنداق بىر ئىشنى چوق قىلماسلىقى كېرەك. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، ۋەل ۋاشىمەتى ۋەل مۇستەۋشىمەتە. يەنە لەنەت قىلدى ئاللا تائالا. مانا مەڭ چەككۈچى ئايالغا ۋە چەكتۈرگۈچى ئايالغا. مەڭ چېكىپتۇ. مەڭ چېكىدىگەن ۋاشىمەت، ۋەشم دەيدۇ. ئىچىگە يىڭنىنى، ئاشۇ تېرىنىڭ ئىچىگە، ئاشۇ رەڭنى تېيىش ئارقىلىق، مانا ئاشۇ قىلىدىغان ئىشنى نېمە دەيدۇ؟ ۋەشم دەيدۇ ئەرەبچىدە. ۋاشىمە دېگەن شۇ ئىشنى قىلغۇچى ئايال. شۇ ئىشنى قىپتۇ. مەسىلەن، كالپۇكقا، قېشىغا، ياكى بەدەننىڭكى ھەر بىر يېرىگە. ھازىر قاراپ باقىلى. ھازىر مەن مۇشۇ ئاللا تائالا شۇنداق چىرايلىق بىر بەدەننى بەرسە، ئۇنى ئاپىرىپ قانداق قىلىدۇ؟ بىلىككە، ئۇ يەر، بۇ يەرگە ئاشتاق قىلىدىغان بىر تۈركۈم مەخلۇقچۇ ۋۇجۇدقا چىقتى ئەمدى. بۇنىڭغا دوراپ ئاندىن كېيىن مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان. مانا ھەر ئاياللارمۇ مۇشۇنى دوراپ كېتىدىغان ئىشلارچۇ بار. مانا بۇنىڭدىن نېمە قىلىش كېرەك؟ ساقلىنىش كېرەك. مۇشۇ ئىشنى قىلىپ ئىش تاپقان ئادەمنىڭكى پۇل تاپقان ئۆزى نېمە ئۇ دۇرۇس ئەمەس ئۇ پۇلى. پاكىزچۇ ئەمەس. بۇ ھارام ئىشنى قىلغاندىكىن. ۋە شۇنىڭدەك مانا چەكتۈرگەن. ئۇ ئادەم نېمە قىپتۇ، ئۇ ئايال نېمە قىپتۇ؟ چەكتۈرۈپتۇ. ۋاي مېنى بىر چەكتۈرۈپ قويغان بولسا، بەدىنىمنىڭ ئۇ يېرى بۇ يېرىگە، يا مەيەرگە، يا چېچىمغا. مانا بىزنىڭكى، چوڭ بولساق، مۇشۇ ھېلىقى كالپۇكقا، يو، قېشىنىڭكى ئارىلىققا، مەڭزىگە ئاشتاق، بىر مەڭ چېكىدىغان ئىش باركەن. يەنى بىزنىڭكى نورمالكەن. ئەمما باشقا يەرگە قارىساق، ئوشۇ كالپۇكلىرىگە سەتلەشتۈرۈپ، مۇشۇ يەرنى قىلىپ، ئاشۇنداق ئەرەبلەرنىڭ ئىچىدە بەزى يەرلەردە ئاشتاق باركەن. مانا بۇ نېمە ئۇ؟ ئاشۇ ئىشنى ئۆزى قىلغان ئاياللار ئۇمۇ نېمە ئۇ؟ مەلئۇن. بۇ ھارام ئىشنى چوققان بولىدۇ. چۈنكى ئاللا تائالا، مانا بۇ ئاللا تائالا ھەر بىر مەخلۇققا ئۆزىگە لايىق بولغان ئەڭ ياخشى بىر بەدەننى چۈشۈپ بەرگەن. بولۇپمۇ ئىنسانلارغا ئەھسەنۇل خالىقىن دېگەن ئايەتكە ئاساسەن ئەڭ گۈزەل شەكىلدە بىر خىلقەتنى چۈشۈپ بەرگەن. ئۇنداق بولۇپ بۇنىڭغا نارازى بولماي، ئۆزىچە مانى چەكسەم، ئايا ئانداق قىلسام دېگەن، بۇ نېمە بولدى، ئانداق رازى، نارازى بولۇپ قالدى دېگەن گەپ. ئاللا بىلمەپتىكەن. ئاللا بىلمىگەندىكىن ئاللا دېسىغۇ مەيلىغۇ. ئاللا بىلمىگەندىكىن مانداق بولغان بولسا چىرايلىق بولاتتى دېگەن گەپ. ئاللانى ياراتمىغان گەپ. بۇ مانداق پىرىنسىپ جەھەتتىن كۆتەرسە، ئۇ دىندىن چىقىدۇ ئەمدى ئۇ. شۇڭا بۇ نېمە ئۇ؟ مەلئۇن. مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ قىلسام مەلئۇن بولغان بولىدۇ يەنى. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، ئابدۇللا. لەنەت قىلدى ئاللا تائالا مېنى ۋاشىماتقا، چەككۈچى ئاياللارغا، مەڭ چېكىدىغان، ھازىر ئەمدى مۇشۇ چېكىدىغان نەرسە ھازىر تەرەققىي قىلىپ كەتتى ھازىر. ھەر خىل ئۇسۇل بىلەن، سۈنئىي ئۇسۇل بىلەن مۇشۇنداق ئاغرىتماي قىلىپ، ئاشۇنداق قىلىۋاتىدىغان. بۇنى ھەرگىزچۇ قىلماسلىق كېرەك. مانا مۇشۇنداق قىلغان ئاياللارغا ۋە شۇنى قىلدۇرغان ئاياللارغا. بۇ يەردە ئەمدى ۋاشىمات دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئاياللارغا قارىتىلىدۇ، ئىسىم پائىل، ۋاشىمەتۇ دېگەن ئىسىم پائىل. يەنى مەڭ چەككۈچى ئاياللار. ئەمدى بۇ ئىشنىڭكى ئۆزى ھازىر تەرەققىي قىلىپ، ئەرلەرمۇ قىلىدىغان بولۇپ كەتتى. ئەرلەر كەسىپ بولۇپ كەتتى بۇ. ئۇ يەر، بۇ يەر پۇل تاپىدىغان بىر كەسىپ بولۇپ كەتتى. بۇ يەردە ۋاشىمات دېگەننىڭ ئۆزى، يەنى ئەرلەر قىلسا ئۇنداق ئەمەستۇ دەپ قالساق بولمايدۇ. چۈنكى شۇ دەۋرنىڭ ئۆزىدە شۇ ئىشنى كۆپىنچە ئاياللار قىلاتتى. شۇ ئېتىباردا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاشىمات دەپ ئايالنى كەلتۈرۈش شۇ. مېنى مەڭ چەككەن ئاياللارغا، مېنى مەڭ چەكتۈرگەن ئاياللارغا، شۇنىڭدەك ۋەل مۇتەنەممىسات دەيدۇ. مانا بۇ نەمس قىلغان مانا ئاياللارغىمۇ ئاللا تائالا نېمە قىلدى؟ ئۇ مانا لەنەت قىلدى. يەنى مۇتەنەممىسات دېگەن نەمس دەيدۇ. مانا يۈزىدىكى تۈكنى ئالدۇرغان نېمىلەرگە، ئاياللارغا. ۋەل مۇتەنەممىسات، يەنى يۈزىدىكى تۈكنى ئالدۇرۇپتۇ. يەنى ئۇ يەر، بۇ يەردىكى، مەسىلەن، ما چېچىمنى، مەسىلەن، ماۋۇ قېشىمنى مەن نېمە قىلىمەن، تازا ئىنچىكە قىلىمەن دەپ، بۇ يەرنى ئالدۇرۇپ، يا باشقا يەردە ئازراق بۇزراق تۈك چىقىپ كەپتۇ. ئەمما ئۇ يەرنىڭكى ئۇ ئايالغا، مەسىلەن، بۇرۇت چىقىپ كەپتۇ، ساقال چىقىپ كەپتۇ، چىقىپ كەپتۇ، مەسىلەن، چىققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئالسا، بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. چۈنكى ئاللا ئاياللارنى ئەسلى ساقالسىز يارىتىشقا، ئەسلى شۇنداقچۇ ياراتقان. شۇنداق ھالەتتىچۇ بولىدۇ. بۇ خىلقەت، بۇ پىترەت. ئەر كىشىنىڭچۇ ئەسلى ساقىلى بار دەپ ياراتقان، ئانداق ئىككىسى ئايرىم-ئايرىم بولۇشى كېرەك. ئەمدى بۇ ئېتىبار بىلەن ئەگەر ساقال، بۇرۇت مۇنداق چىقىپ قالغان بولسا، ئاياللارنىڭكى ئۆزىگە مەن ئېلىپ، ئۇنى شۇ ئايالدەكچۇ تۇرۇشچۇ كېرەك. ئەمما ئۇ ئاياللارنىڭكى، مەسىلەن، يۈز كۆزىدە ياكى مۇشۇ ھېلىقى قاش كىرپىك، مۇشۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىدە دەيدۇ. مەن ئاشۇنى مەن ئۇنىڭغا رازى، ئۇنىڭغا نارازى بولۇپ، رازى بولماي، مەن تېخىمۇ چىرايلىق قىلسام بولدى دەپ، ئۇنى ئاپىرىپ يا قوشۇپ ياكى ئېلىپ قىلسا، بۇ نېمە ئۇ؟ مەلئۇن. ئۇ توغرىچۇ بولمايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ۋەل مۇتەفەللىجات دەيدۇ ئەمدى. يەنە چىشنى يىراقلاشتۇرغۇچى ۋە ئىنچىكە قىلغۇچى ئاياللارغىمۇ مانا ئاللا نېمە قىلغان؟ لەنەت قىلغان. نېمە ئۈچۈن قىلىدۇ بۇلار؟ گۈزەل بولىمىز دەپ، چىرايلىق بولىمىز دەپ قىلىدۇ. ئەمدى مۇتەپەللىجات دېگەن، مۇتەپەللىجات چىشنىڭكى ئۆزىنى قىسقارتىپ، ئارىلىقىنى سەل يىراق-يىراق قىلىدىغان گەپ. يېقىن بولۇپ قالسا، ئۇ چاغ سەت بولۇپ قالدى دەپ، ئېشەكنىڭ چىشىدەك. ئۇ چاغنىڭ ئۆزى تېخىمۇ چىرايلىق قىلىپ دەپ، ئىنچىكىلىتىپ، ئۇنى ئاپىرىپ، چىش دوختۇرىغا ئاپىرىپ، مۇشۇنداق قىلىدىغان ئىشچۇ بار. بۇ نېمە ئەمەس؟ بۇ توغرىچۇ ئەمەس. ئەمما ئۇ چىشنىڭكى ئۆزى، مەسىلەن، يا ئاغزىمىزنىڭكى ئىچىگە يەنە، يېنىغا بىر يەر چىقىپ كەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ چىشنى ئالدۇرۇپ قىلساق بولىدۇ. ئەمما ئۇ چىشنىڭكى ئۆزى ياكى بەك يېقىنكەن، گۈزەللىك مەقسەتتە قىلماپتۇ. بەك يېقىن بولغاندىكىن يا بىر ئاغرىيدىغان، يا بىر باشقا بىر ئىشلار بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا قىلساق بولىدۇ. ئەمما گۈزەل بولىدۇ، ما چىشى مەن ھازىرقى ما ئاللا يارىتىپ ھازىر مانا ئۆستۈرگەن ما چىشقا مەن نارازى بولمىدىم. بۇ سەل سەت بولۇپ كەپتۇ، سەل ئەمدى ئاراش بولسىمۇ. تېخىمۇ چىرايلىق قىلسام بولدى دېسە، ئۇ چاغنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ مەلئۇن. ئەل مۇغەييىرات خەلقەللا. مانا بۇلار ھەممىسى نېمە؟ ئاللانىڭكى ئەسلى ياراتقان نەرسىنى ئۆزگەرتكۈچىلەر. مانا بۇ ئام. ئاللا بىر ئادەمگە قانداق بىر شەكىل بەرگەن بولسا، شۇ شەكىلدىكى ئەينى شۇ بولۇشى كېرەك. بۇنى ئۆزگەرتىمەن دەپ، مانا ھازىرقى دەۋر شۇنداق بولۇپ كەتتى. قېرىنى ياشلاشتۇرىمەن دەپ، ۋاي ئانداق قىلدى، مۇنداق قىلدى، قىلمىغان ئىش قالمايدۇ ئەمدى. ئايادا ھېلىقى بەدىنى بىر نەرسە سېلىۋاتقان، ۋاي ئانداق قىلىمەن، مۇنداق قىلىمەن، كالپۇكۇمنى بىر نەرسە ئۇرۇپ يوغانتىمەن دەۋاتقان، يەنە يۈزۈمنى تارتتۇرىمەن دەۋاتقان، يەنە ئانداق قىلىمەن دەپ قېرىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا بۇ ئەسلى ياش بىر يەرگە كەلگەن ۋاقتىدا ھەممە ئادەمنىڭكى ئاپتوماتىك ھالەتتە بەدەننىڭكى ئۆزى ئاجىزلىشىپ قېرىيدىغان ھالەتكە كېلىدۇ. ئەمدى قېرىيدىغان ھالەتكە كەلگەن بولغاندىكىن بۇنىڭغا نارازى بولماي، يەنە بۇرۇن ياشاپ بولغان ئۆمرىگىمۇ، يەنە مەن تېخىمۇ چىرايلىق بولسام بولدى دەپ شەھۋەت يۈزىدىن، مەن بۇنداق قىلغان بولسا ئاللانىڭكى خىلقىتىنى نېمە قىلغانلار بۇلار ئۆزگەرتكەنلەر. بۇ قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇنىڭغا مۇشۇ ئاياللارنىڭكى چىقىم مەسىلىسىدىكى ئۆزىدە، ئاياللارنىڭكى ئاساسىي چىقىمدىكى ئىشقىلىپ خېلى جىق نېمىسى مۇشۇنىڭ كېتىدىكەن. مانا قاراپ باقىلى ھازىر. مۇشۇ تەشۋىقات نېمىلىرىنىڭكى ئاساسىدا مانىسىڭىز گۈزەل، ئانىڭىزنىڭ مانىسى ئورۇق قىلىدۇ، مانداق قىلىدۇ، گۈزەللەشتۈرىدۇ، تېرىڭىزنى سۇيغا، مۇشۇنداق سۇ يەتكۈزىدۇ دەپ ئولتۇرۇپ، بۇنى قىلىۋاتقان ئاش تىجارەت ئاساسەن مۇشۇنىڭ پۇل تېپىۋاتىدۇ. بىرسى يېمەك-ئىچمەك دەيدۇ، يەنە بىرسى مۇشۇ كىيىم-كېچەك مەسىلىسىنىڭ كۆزىدە ئاساس شۇنىڭ پۇل بار. يەنى كىچىك تىجارەتنىڭ نېمىسىدە. يەنە يەھۇدىينىڭكى نېمىسى بىرسى ئاياللارغا ئائىت بولغان تىجارەتنى قىل، يەنە بىرسى ئاندىن يېمەك-ئىچمەكنى دەپ ئاشۇ قىلدىكى دەپ ئاشۇ گەپلەرچۇ بار ئەمدى. يەنى دېمەك، ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە ئاشۇنداق بولۇپ كەتتى. سېتىلغان، مەسىلەن، بازار-بازارغا قاراپ باقىلى، 180% ئەتراپىدا ئاياللارغا ئائىت بولغان نەرسە كۆرىمىز. ئايال ئەرلەر ئۈچۈن ناھايىتى ئاز. ئاندىن كېيىن مۇشۇ گەپنى لەنەت قىلدى دەپ ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ دەپتۇ، ئەمدى كۇفىدا تۇرغان ۋاقتى. دېگەندىكى بۇ ئايال، ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا بىر ئايال كېپتۇ. ئايال كېلىپ دەپتۇ بۇ ئايال، جەزمەن سەن، يەتتى ماڭا، جەزمەن سەن لەنەت قىپسەن. مۇنداق، مۇنداق، مۇنداق لەنەت قىپسەن. يەنى، ئاللا لەنەت قىلدى دەپسەن. ۋاي، مۇشۇنداق مېنى ئاشۇ مەڭ چەكتۈرگەن، چىشىنى ئىنچىكىلەتتۈرگەن، مۇشۇنداق خىلقىتىنى ئۆزگەرتكەن، ئانا، ئاللا لەنەت قىلدى دەپسەن. بۇ گەپ ماڭا يەتتى. دېگەندىن كېيىن ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا دەپتىكى، ما لى لا ئەلئەنۇ مەن لەئەنە رەسۇلۇللاھ. نېمە بولدى ماڭا؟ مەن نېمە ئادەم؟ لەنەت قىلالمايدىغان ئانداق بىر كىشىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلدى؟ لەنەت قىلدى. ۋە ئانداق بىر كىشى ئۇ ئاللانىڭ كىتابىدا بار. يەنى ئاللانىڭ كىتابىدا بولغان مانا كىشىنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ ئۇ لەنەت قىلدى. يەنى ئاللا لەنەت، كىتابتا بۇ لەنەت قىلغان. مەن مۇشۇ كىشىگە مەن لەنەت قىلالمايدىغان، مۇشۇ جىممىتى جەمئىيەت مۇشۇنداق بولۇپ كېتىپ قاراپ تۇرغان ماڭا نېمە بولدى؟ مەن قانداق بىر ئادەم؟ مەن شۇنداق چوڭ ئادەمما؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام لەنەت قىلسا، مانا قۇرئانى كەرىمدە لەنەت قىلدى دەپ ئاشتاق تۇرسا، ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى مەن لەنەت قىلماي قانداق قىلىمەن؟ دېگەندىن كېيىن، ئۇ ئايال دەپتۇ. ئۇ ئايال دەپتىكى، جەزمەن مەن ئوقۇدۇم مەن، ئاندا بىر كىتابنىڭكى ئىككى تاختاينى، ئىككى لەۋھ، ئىككى تاختاي، ئىككى قات بار كىتابنىڭكى قېتى بار. مەن مۇشۇنىڭ ئىككىسىنىڭ ئارىلىقىنى ھەممىنى، يەنى قۇرئانى كەرىم، ئەلھەمدۇ ۋەنناسكەچە بولغان ھەممىنى ئوقۇدۇم. لېكىن تاپالمىدىم مەن بۇ قۇرئاندا ئانداق بىر نېمەسىنى دەيسەن. سەن دېگەن نەرسە قۇرئاندا يوققۇ. مانا ئاللا، مانا مۇشۇنداق مەڭ چەكتۈرگەن، چىشىنى كىچىكلەتكەن، مۇشۇنداق خىلقەتنى ئۆزگەرتكەن، مۇشۇنداقلارغا ئاللا لەنەت قىلدى دېگەن گەپ يوقكەنغۇ قۇرئاندا. دېگەندىن كېيىن مانا دېدى ئىبن مەسئۇد، جەزمەن ئەگەر ئوقۇغان بولساڭ قۇرئانى كەرىمنى راۋۇر شەكىلدە بىلىپ چۈشىنىپ ئوقۇغان بولساڭ ئىدىڭ، ھەر ئاينى بۇنى تاپىتىڭ. بۇنى تاپىتىڭ. يەنى ئاللا لەنەت قىپتۇ دېگەن گەپنى سەن نېمە قىلدىڭ؟ مانا كىتابنى لەنەت قىلدى دېدۇق، ئەنە شۇنى شۇ تاپىتىڭ. قانداق؟ ئايا ئوقۇمىدىڭمۇ سەن؟ وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا دېگەن ئايەتنى ئوقۇمىدىڭمۇ؟ مانا ئاندا بىر نېمەسىكى سىلىگە پەيغەمبەرلەر كەلتۈردى. پەيغەمبەرلەر مەن تەرەپتىن ئېلىپ كەلگەن نەرسە بولغان بولسا، سىلەر ئۇنى نېمە قىلىڭلار؟ تۇتۇڭلار دېدى. ۋە ئۇ پەيغەمبەرلەر سىلىدىن شۇ نەرسە توسقان بولسا، ئۇنى يېنىڭلار دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام لەنەت قىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام لەنەت قىلغاندىن كېيىن، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە پەيغەمبەر نېمە دېگەن بولسا، شۇ بويىچە قىلىڭلار دەپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىز شۇنى قىلىشىمىز شۇ كېرەك. سەن مۇشۇ ئايەتنى ئوقۇمىدىڭمۇ؟ مانا پەيغەمبەر لەنەت قىلغاندىن كېيىن ئاللا لەنەت قىلدى دېگەن گەپ، مەن لەنەت قىلغاندىن كېيىن پەيغەمبەر لەنەت قىلدى دېگەن گەپ، بۇ ئوخشاش ئەمەسمۇ؟ دەپتۇ. دېگەندىكىن ئۇ ئايال توغرا دەپتۇ. قالە، دېدى بۇ ئىبن مەسئۇد، جەزمەن توستى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئىشتىن نېمە قىلغان؟ توسقانتى، دېدى، دېدى. مانا شۇ ساھابىنىڭكى دەۋرىدىمۇ ھەدىسنىڭكى ئۈستىدە گەپ قىلىدىغان ئەھۋاللار يۈز بېرىپتىكەن. قۇرئاندا يوق. قۇرئانغا يېتىش كېرەك، قېنى قۇرئاننى تاپ دەيدىغان. شۇڭا بەزى بىر ئەخمەق، مۇشۇنداق ئىلىمسىز، ئۆزى ناھايىتى ئالىم ساناپ كېلىدىغان، ھېچقانداق بىر ئەرەبچە ئوقۇپ باقمىغان، مەدرىسە يۈزى يا ئۇستازنىڭ ئالدىغا كېلىپ بىر تەلىم ئېلىپ باقمىغان ئادەملەرنىڭ كېلىپ قارىساق، ئەينەن مۇشۇنى دەيدۇ. قۇرئاندا تاپ. قۇرئان نېمە قىل دەپ ھازىرقى ھەدىسكە ئىنكار قىلغۇچىلار، مانا ئەينەن مۇشۇ گەپنى دەيدۇ ئەمدى. مۇشۇنداق ئايەتلەر بار ھازىر، 20 نەچچە ياكى ئەڭ تۆۋەن، يەنى 20 نەچچە جىق ئايەتلەر بار قۇرئانى كەرىم، پەيغەمبەرگە بويسۇنۇڭلار، نېمىسى ماقۇل دەڭلار، ئىتائەت قىلىڭلار دەپ. مۇشۇ ئايەتكە بۇلار ئۇنىمايدۇ ئەمدى. ئۇنىماي نېمە قىلىدۇ؟ ئۆزىنىڭكى نەپسانىيەتچى، ئۆزى مەن ئەقىللىق بولۇپ كەتتىم، ھەممە نەرسە بىلىپ قېلىپ كەتتىم، بەك ھوشيار كىشىمەن دەپ، بۇ ئەخمەق شەيتان پۈيلەپ قويسا، شەيتان قانداق قىلىدۇ؟ ئاندىن كېيىن ئاشۇ ئىشنى پۈيلەپ قويسا، ويحسبون أنهم صنع. ئۇنى دەيدىكى، ويحسبون أنهم. يەنى ئۇنى شۇنداق دەپ، بىز ناھايىتى ئىشنى، ئوبدان ئىشنى قىلىۋاتتۇق. ۋاي، ماشائاللا، بۇ دېگەن ھېچنېمىنى بىلمەيدۇ، بۇ دېگەن مۇتەقەللىد، كاللىسى ئىشلىمەيدۇ دەپ، قىپەس شەيتان بىر تەرەپ، ۋاي، سىز بەك ئالىم كەتتى دەپ، كۆڭلىنى كۆچۈرۈۋېرىدۇ. كۆچۈرگەن بىچارە ئاشۇنداق، مانا مۇشۇنداق بولغان گەپ. مانا ھازىرقى، مانا مۇشۇ ئىنسانلار ئاشۇنداق بولۇپ كېتىپ بارىدۇ ئەمدى. ئاشۇنداق بولىدۇ. ھەدىستە يوق دەيدۇ. كىم؟ ھەي، ھەدىس دېگەن، ما ئايەت نېمە دەيسەن؟ قاراپ تۇرىدۇ. ئىلىمسىز، ھەممىسى ئاڭسىز. بۇ جاھىل. ئەسلى پسىخولوگىيىسىدە، ئەسلى تەبىئىتى بىر قارشىلىق، يەنى بىر چاتاق بولغان ئىنسانلارنىڭ ھەممىسى شۇ تەرەپتە. مۇنداق قاراپ باقساق، يا جەمئىيەتتە ئارىلىشالمايدۇ، يا نېمە قىلالمايدۇ، ئۆزى يات بىر يەردە تۇرۇپ، ئاشۇنىڭكى ئۆزىدە نېمە دەۋالىدىغانلار. مانا، يەنە ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كۆز ھەقتۇر، دېدى. يەنى كۆز دېگەن كۆز تېگىپ كېتىش. يەنى بىر ئادەمنىڭكى يەنە بىر ئادەمگە قاراش ئارقىلىق شۇ ئادەمنىڭكى قارىغان كۆزىنىڭكى تەسىرىدىن ھەمدە قارالغان ئادەمنىڭكى ئۆزى بىر كېسەل ياكى بىر ئىشلار بولۇشى بۇ ھەق. بۇ جەزمەن بولىدۇ. ئۇنىڭدا نېمە يوق؟ ئۇنىڭدا ئۇ ھەققى، يەنى رەسمەن ھەققىگە بولىدىغان ئىش. كۆز تېگىپ كەتتى دەيمىز يا، بۇنىڭدىن ساقلىنىش كېرەك. بۇ ھەق. يەنە توسقان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋەشمىدىن توسقان. مۇشۇ مەڭ چېكىشتىن نېمە قىلغانتى؟ توسقانتى دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھېلىقى نېمە ئۈچۈن بۇ ئىككىسى بىر يەرگە كېلىپ قالدى دېسە، بۇ كۆز ھەق، كۆز تېگىش ھەق بىلەن مەڭنى چېكىشنى توسۇشنىڭ ئۆزى. مانا بەزى ئادەملەر مەڭنى چەكتۈرگەن ۋاقتى ئۆزىدە كۆزىنى ساقلاپ قالىدۇ دەيدىغان نېمە بار؟ خاتا، مۇشۇنداق بىر چۈشەنچە باركەن. شۇنىڭغا قارىتا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ئۇنىڭغا رەددىيە بېرىپ مۇشۇ گەپنى دەپتىكەن. ھەي، ما ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى توسقان. كۆز ھەق. سەن ئۇ مەڭنى چەكتۈر، چەكتۈرمە، بۇ ھارام. ئۇ بولۇۋېرىدۇ دېگەن گەپ ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر. جەزمەن كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مۇلەببەت قىلغان ھالەتتە نېمە قىلدى؟ كۆردۈم. يەنى چېچىنى ئاشۇ كىگىزدەك، ئاشۇ مۇشۇنداق يېپىپ، يەنە شۇ ھېلىقى، شىلىم دەيمىزما؟ يېلىم. يەنى دەرەخنىڭ يېلىم بۇرۇنقىدا مۇشۇنداق قوتۇرۇپ، چېچىنى ئاشۇنداق قىلىۋالغانلىقىنى كۆردۈم. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام چېچى ناھايىتى جىقتى، قويۇقتى. قويۇق ۋاقتىمىزدا ئۆزىدە مۇنداق ھېلىقى تاشلىۋېتىپ، ئانچە چۇگۇلۇپ مۇنداق يۈرگەن ئەمەس. رەسمىي ئۇنى چىرايلىق شەكىلدە مۇشۇنداق سىلاپ، تاراپ، بىر نەرسە بولسا، مەسىلەن، خېنىدەك بىر نەرسە بىر-بىرسى تۇتۇشىدۇ. مۇنى مۇشۇنداقچۇ قىلغانتى دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنىڭدىن كېيىن مانا زەپىران رەڭگىنى ئىشلەتكەن بىر كىشى. مانا زەپىران رەڭگىنى ئىشلىتىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ توسقان. ئەمدى زەپىران رەڭگى دېگەن گەپنىڭ ئۆزى سېرىق رەڭ دېگەن گەپ. سېرىق رەڭنىڭكى ئۆزى ھەممىمىزگە مەلۇم. بۇ يۇقىرىدا ھېدىسىمۇ جىق ئۆتتى. بۇ سېرىق رەڭنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ نېمىشقا دېگەن شۇ ۋاقىتتا دېيىلدى. چۈنكى سېرىق رەڭنىڭكى ئۆزى مۇشرىكلارنىڭكى، يەنى بۇتپەرەسلەرنىڭكى بىر بەلگىسى. بۇتپەرەسلەرنىڭكى ئاشۇ، بۇددىستلارنىڭكى ئاشۇ نېمىلىرى قاراپ باقسا، كىيگەن كىيىم-كېچەكلىرى، ئىشلىتىۋاتقان نەرسىنىڭ كۆپىنچىسى سېرىق رەڭ. سېرىق رەڭ كىيىم كىيىدۇ. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ پېشانىسىگە ئۇ يەر بۇ يەرگە ئىشلىتىۋالغان ئاشۇ رەڭنىڭ نېمىسى مۇنداق چېكىپ قويدى، ئەنە ھىندىلارنىڭكى. بۇمۇ سېرىق. بۇ ئاشۇ دىنسىز، يەنى مۇشرىكلارنىڭ بىر سىمۋولى. سىمۋول بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداق بىر رەڭنى ئامال بار بولسا ئىشلەتمەڭلار دېگەن گەپ. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە، بىر قېتىم مەن مانا خۇشبۇي نەرسە ئىشلىتىپتىمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، بىر نېمەسىنىڭكى ئەڭ ياخشىسىنىكى تاپىمىز. مانا بىز ئاشۇ، شۇ ۋاقىت ئۆزىدە، تاپقان ئەڭ ياخشى ئىپارنى، ئەتىرنىڭكى ئەڭ ياخشىسىنى نېمە قىلدۇق؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىشلىتىپتۇق دەيدۇ ئەمدى. ھەتتاكى مانا تاپتىم مەن، مانا بۇ ھېلىقى خۇشبۇي نەرسىنىڭكى ئاپئاقلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بېشىدا ۋە ساقىلىدا. ئاشۇ نەرسىنى ئىشلىتىش ئارقىلىق بۇنىڭكى تەسىرى چېچىغا، ساقىلىغا، بېشىغىمۇ كېتىدۇ دەيدۇ. شۇنداق بىر ئىشلىتىپ دەيدۇ. چۈنكى بۇ ھېلىقى پۇراقنىڭكى، ئەتىر پۇراقنىڭكى نېمىسى ناھايىتى نېمە ئۇ مەنپەئەتلىك. ئۇ قانداقكى يېسە مەنپەئەت بولغاندەك ئۇنى بۇرىسىمۇ، مانا بۇراش ئارقىلىق بىر كېسەل بولدى بۇ يەردە. مانا بۇ قىسمى ئۇنىڭ جىق پايدىسى بولىدۇ. ناپىدىن رىۋايەت قىلىندى، دېدى ناپى. بىر قېتىم ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاچانكى مانا ئىستەجمەرە دېگەن ئەتىر ئىشلەتسە، ئەتىرنى ئىشلىتىتتى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلۇۋەت بىلەن. ئۇلۇۋەتلىكى مۇتەررات ئەمەس، شۇ ئىدى. يەنى ئۇلۇۋەت دەيدىغان بىر ھېلىقى مۇشۇ ئۇد. يەنى ئۇدخام، يەنى دەيمىز، يەنى ئۇد، ئۇد دەيدۇ، يەنى ئۇد دېگەن، يەنى ھازىر بار. يەنى پۇراق دەرەخ ھەم دەرەخنىڭكى بىر ھېلىقى ياغىچى دېگەن گەپ. شۇ پۇرايدىغان بىر ياغاچنىڭكى ئۆزىنى، مانا ئۇنى ئىشلىتىدىكى مۇتەررات ئەمەس. مانا مۇشۇنداق ئۇلۇۋەت دېگەن، ئاشۇ مەخسۇس شۇ ھېلىقى ياغاچنىڭكى ئۆزىنى مانا ئۇتۇۋەت دەيدۇ. مانا بۇ ئۇتۇۋەت دەيدۇ ئەمدى. مانا بۇنى نېمە قىلدى؟ ئىشلىتىدىكى ئۇ ھېچقانداق نېمە ئەمەس. مانا ئۆزگەرتىلمىگەن، ئاشۇنداق ھېلىقى ياغاچ، ئوت بىلەن ئىشلىتىدى ۋە كاپۇر بىلەن ئىشلىتىتتى. يەنى كاپۇرنىمۇ نېمە قىلدى؟ ئىشلىتىتتىكى، تاشلايتتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ كاپۇرنىڭ ئۆزىنى، يا ئىبنى ئۆمەر ئۇلۇۋەت بىلەن، ئۇلۇۋەت بىلەن تاشلاپ، ئىككىسى بىرگە ئارىلاشتۇرۇپ كاپۇرنى مۇشتاقچۇ ئىشلىتىتتى. ئاندىن كېيىن دەيتتى، مۇشۇنىڭغا ئوخشاش بىردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ئەتىرنىچۇ ئىشلەتسەم مۇشتاق شۇ ئىشلىتىتتى دەيدۇ، دەيدۇ. ئەمدى ئىستەجمەرە يەزمەجىرى دېگەن، يەنى ئەتىرنى ئىشلەتتى دېگەن گەپ. جەمر دېگەن تاش. تاشنى ئاشتا ئىشلەتتى دېگەن گەپ، تاشتەك مۇشۇنداق ئەتىرنى نېمە قىلدى؟ ئىشلىتىدى دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مۇتەررات دېگەن ئارىلاشتۇرۇلمىغان دېگەن گەپ. يەنى ئۇلۇۋاتنى ئىشلىتىدۇ، غەير مۇتەرراتىن دېگەن ئارىلاشتۇرۇلما. پەقەت ئاشۇ ئوتنى يالغۇز ئىشلىتىدۇ. ياكى بولمايدۇ، كاپۇر، كاپۇر بىلەن بىر ئۇلۇۋاتنى بىرلەشتۈرۈپ، مانا ئارىلاشتۇرۇپ، مانا مۇنداق نېمە قىلىپ ئىشلىتىدۇ دېگەن گەپ. تەررە يۇتەررە ئارىلاشتۇرۇپ دېگەن گەپ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.